ناي تخلي قبلتي عيلة كنقصلاينا خبلن كلخو لومي نلومي ኣይኮንኩን ሓሲበያ ممكن ተራኺብና እቲ ምርጫታት ክወስድ ዝከኣል እንታይ እዩ ብምባል ክንመያየጠሉ እሞ ድሓር ግዜ ዲስካስ ክንገብር ሓሲበ ነይረ ብዝኾነ ሎሚ እውን እንተኾነ ብመጠኑ ገጽ ክነባ ንኽእል ኢና ማለት እዩ ሰይድ مرحبا يعني أتن أبتني تخلد بالكا مع أنتي هبنا أسحنا كمارستين تمسحها عايز بلس هو يسمعنا معناته بزيادة نهفتما أبتني ميديا كحبرالو انجلنسي أتن كابتي لك أبتني إساس انكلين وضع لنا مثلني معناته ناي ودبات حشوي أي فكرنا بلالو the media honey as long as they are complimentary as long as they are educational تبزحنسي ولا حنتا يقدني تادا يهفتمك همان أبتخيد كسمع هايو أبزحيزكم متها تسمعون نخلتي أما زازين كان نعها همان نتي دحري مع تزار من كلها ور من معبلون شوفوا زخونة من قد جيكه تزار بتخيلي ها خبلي ليه thank you very much هاي نسأل أيوه thank you سيد أو بازجي هلو እንደገና ሰላም እንደገና መጽልሁ አነ ብታ ተخلملكن ዝበላኤ خن حساب ጽቡቕ حساب እዩ ገለገለውን ተقيسه ነይረ ኣብ ሚኖሶታ ዝተገብረ ኣኼባሲ ኮሚ ነይሩ ሰብዮም ማለት ራንዶምሊ ዝፅውዕዎም ሰባት ኮነ ይኽእሉ እዮም ኣብቲ ከባቢ ዘለዎ ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ እቲ ዘተ ክግበር ከሎ እቲ ህዝቢ ኮፍ ኢሉ ነይሩ ማለት እዩ ድሓር ምስ ተወድአ እውን እቲ ህዝቢ ናቱ ኮመንት ሂቡ ማለት እዩ ሕጂ ኣነ ከምዚኣ ንግበር ክሰማምዓ ከለኹ لكع سيمبل كومو طرح زي كونس ناي بحقي بزمعبل درجة كنكا كلن كوفلن كزاراربا خلوها خاص إلكا بزي آتيخا بزي وصيخا زي كونس اتي قم ناي كدنو حجز خدنايو غيركا حجي خاء اذن كنسرحينا نتصور زخوني كمتي ناي قدم اكبيل كازي كونس ابزن كساب تايم ليميت زلو كمان انت تخايلو مالي انت زي تودين እንደገና ኤክስተንት ገብሮ ማለት መደብ ተገይሩ እንተ ዝዛረባ ጽቡቕ ነይሩ ዝብል ሓሳብ አለን ስለ ቤዚካሊ ተሓሳብ ይድግፋ እየ ንኽብል ወዲ ያለሁ ያኔ thank you ياسين مرحبا مرحبا من الزرقوب وين كلهم سلام صبوا مشت أنا وين ذاني دخل ملكن عادة خفتي solution ناي قد داينا سلوزقونه فعلا عقواز جي بقاد مدبات وين كاتا ثلث لزنبرة تصبو غير حيزوالو فعلا تخلى ملك وين جيزي سلوزاد ليو تداليو بسفح قل صفا مدب تتحزت تزحاشي نجيزي يقن كتحزننا تحزتو قرب تي علامة نايتي مدب عدلته هو كمان زبالة صنيرو بحسب كنقو عزن مالتي thank you ياسين هو كدموينا ان تتقلب انت دعا قروب سيلتاتو داليو أبز مصق زي قربنا خوينو نحتتو ان تعدلنا هبو ياتبل
ከምኡ ክንገብር ኢና ተኽለና ባኻ እቲ ዝመፅእ ዘሎ ሓደ ሓሳብካ ቅቡል ኮይኑ መልሲ ከተቕልበልና ምእንቲ እዩ ቅድሚኡ ዳዊት ኢዱ ሓብሓቢሉ ኣሎ መርሓባ ዳዊት ፍሳሐ ናተይ ትገደሰላ ያሲን ኢልዋይ በቃ ብዛናይ ተኽለ ክንሰማዕ እሞ ከምቲ ዓንተ ወይ ዝበልካያ ኣትሊስት ገፅ ክንህባ ንሎሚ ወላ ድሓር ክንቅፅራ እንተኾና ንሎሚ ቁርብተይ ገፅና ሃባ ተዝካስ ጌርና ድካ እሞኒ እሳ ብጣዕሚ ዝድግፋ ማለት እዩ ኣብታ ናትካ ተወሳኺ ገፅና ሃባ ሕጂ ንእስራ እሞኒ ድሓር ዝመፅእ ዘሎ ኣፀቢቑ መግለፂ ገይሩ ባዕሉ ከም ጋሻ ኮይኑ ብዝያዳ እንታይ ይበሃል ይገብረና ማለት እዩ ግን ንሎሚ ግን ሒዝና ከለሳሳ ኣይንግደፋ ኢልና ከይረሳዕና ከለና ሓደ ገፅና ሃባ اوكي ዳዊት ሰላም መምህር ዘሩ ሰላም ኩልኩም ብሓበራ ሰላም ያ ኣብቲ ናይ ታሪክ ጉዳይ ክግለጽ ፀንሐ ኣብ ገሊኡ ፍጹም ወላ እንተፈተንኩስ ምርዳእ ዝዓበየኒ ነገር ብዙሕ ነገራት ከም ዘለዎ ዝርዳእ ምክንያቱ ካብ ሓደ ወይ ዝተጨበጠ ብፅሑፍ ድዩ ብቐጥታ ድዩ ዋላ ብተዘዋዋርሲ ሓቂ ናብ ሓቂ ዝቐረበ ሓበሬታ ዘለዎ ታሪክ እውን ስለ ዘይከውን ገሊኡ እውን ፖለቲካዊ ገምጋም ሒዙ ስለ ዝቐርብ ንኽትርድኦ ብጣዕሚ ኢኻ ትሽገር ግን ኩሉ ግዜ ስለ ዝደጋገም ከኣኒ ብጣዕሚ እቲ ሃገር ዝመርሕ ደሎ መራሒሲ ብዛዕባ ናቱ ባህሪ ሓባራዊ ርድኢት እንተደኣ ዘይብልናስ ከመይ ብልና ክነውድቆ ንኽእል ዝብል ሕቶ እውን ይመፀኒ እዩ ምክንያቱ ገሊኡ ካብ መጀመሪኡ ሰላይ ኮይኑ ተላኢኹ ገሊኡ ዓዲ ክሸጣ ስለ ዝደሊ ይበሃል ሕጂ እዚ ምናልባት ብዙሕ ሕቶታት እንድሕር ዳ ቀሪብካ ንሓቅነቱ ንክትፈልጥ ብዙሕ ኣብ መደምደምታ ዘብፅሐካ ነገር ዘይክኸውን እውን ይኽእል እዩ ስለዚ ሓንቲ ፖይንት እዚኣ እያ ከመይ ኢና ንሕና ነቲ ጉዕዞ ናይ ታሪክና ይኹን ዋላ ባህሪ ናይ ኢሳያስ ከመይ ኢና ንገልፆ እውን ኣይ ቲንክ ንኩሉ ብኸሰማምዕ ዝኽእል ባህርያቱ ርኢና መደብ እንተ ሓስካ ዝበለፀ እምበር ናይ ዘይትፈልጦ መራሒ ኣንፃሩ ክቃለስ የምባል ኣይ ቲንክ ብዙሕ ናብ ዕብድብድ እዩ ዘእትወካ ኣብዛ ናይ ተኽለ መለኬን ግን ሕቶ ኣላትኒ ናብ ተኽለ መለኬን ተኽለ መለኬን እዚ ሓሳብ እዚኣ ሓደ ካብቲ ኦፕሽንስ እዩ ካልኦት ከዓ ኦፕሽንስ ዘቕርቡ ስለ ዘለዉ ከም ክፉት ማእዲ ዘተ እዚ ዜጋ ማእከል ዝገበረ ሓደ መሪሕነት ንምምፃእ ኢሎም ንነዊሕ ግዜ ዝጉስጉስዎ ኣለዉ ገለ ከዓኒ እቲ ኖርማሊ ክኸይድ ዝፀንሐ ንኩሉ ዝውድባት ኣብ ሓደ ምፅኢካ ናይ ሓባር መሪሕነት ምውፃእ ዝብል ኣሎ ነቲ ዝነበረ መቐፀልታ ግን ንኩሉ ብምእካብ ገለ ከዓ ይብል ኣሎ ተፈቲኑ ንሱ ብዙሕ የስርሕ ስለዘየለስ እቶም ቨሪ ክሎዝሊ ክናበቡ ዝኽእሉ ክሰማምዑ ዝኽእሉ ብሓባር ኮይኖም እንተበሉ እሞ ኣብ መንጎቶም ዝተፈላለዩ ከዓኒ ካልእ ፅላላት እናተገብረ ክኸይድ ዶ ሓይሽን ዝብል ዝተፈላለየ ኦፕሽንስ ይቐርብ ኣሎ ግን ከዓኒ በቲ ሓደ ወገን ከዓ ሲሪየስሊ እዚ ኦፕሽንስ እዚ ብመደብ ክትዕ ተገይሩሉ ብዕምቆት እውን ኣብ ኩሉ መዳይ ቀዳማይ ቦታ ሒዙ ይኸይድ ከም ዘየለ ዝርዳእ ንገዛእ ነፍሱ ተኽለ መለኬን ከቕርቦ ከሎሲ ኣነ ሰምዖ ኣለኹ ሳልሳይ ግዜ ወላ ረብዓይ ግዜ ዛ ሓሳብ እዚኣ ሕጂ እቲ ሰብ ከዓ ሲሪየስ ክኸውን ኣሎ ከምዚ ዓይነት ሓሳባት ክመፅእ ከሎስ
خبدته وبتي هوسوس الناس نايت اوان كل نجر ريخس انتي مالتي تخلم لكن ابيك بتصح يكال بزي زقربو زول اجباب بزح حتوتاتنا العالكا نعو نملس كم خاب اما كم اوبشن قدامها هي اوبشن كتكون تخيل ده ولاس ابت مسرعنا يت كل اوبشنات كاكل اي سالساي ون إلنا كنبلو زلنا ايو تحطونا تيجن تخلم لكن لسخ نورمال اورديناري سبا يكون كان ابال ودبيخا ابال مرحنات يخا ناتكا نجزا نفسو نقال تاريخ لك ماشي بمعرز كبدت زي اتي تمرح زلخ سلفي اون بورد ز حساب زيناتك كون يخلو دو ولا نبينخا completely كابتي سيلفي وصا اذا خونه بروبوزال يخ تقرب دلخ ازيا كتملس لي يدلي يا اي ثينك اب اخد غني لي ثانك يو داويت انا بحسب زباله بحاسه ما محل انتاير له ابت تاريخ كملش هذا زملكت قدايو حسب ابت تاريخ زملكت قدايو هو مصحف قنصيلنا زن يلوم صحفت تاريخ كنبللو زي نخل ب إلومني سامع رخيبيو نا تباهل زقرب زر على سلازي اتخوم إلو كنزارة بنكلنا بعلنا فاليو نايتنا أرواز لنا بمقمقام كنزارة بلغن بك علنا سلازخونا النفس وكفسب ناتوري إيشتو سلازقرب حساباتتي أنو قينو نتهزبي كسبخلو كخون يخلي مالتها يكون انجل ريفرك قبر يخلي كاب انتاي مالتي زر وخن دزبل زرلو وينتاي مالتي اتحاد خن دزبل زرلو كم انتاي تبديسو مع استفتصمه وانتاي مسني تقرب لنا غيلو زبليو بوغني انتخينو political influence زلو ويكا تصقع زلو يمثل كابز بالكانت بتاعت حدا ناتي اللو مخنياتو بوليتيكالي انا نقالس زلنا سلازي بوليتيكا علاماتات نايزي سب ازي ويكا بوليتيكا علاماتات نايزي منقسقاس ازي انتاي نيرو بتناي شعو ترخبوتات مس وشتنان مس قدام زهوز أن زنبرن بمتحاز بوليتسايزد ويكا بوليتيكاوي انفلونس كهلو يخيلي تخالي ناي تاريخ الشنخجن بقتا كاب declassified CIA records كاب بقتا مسؤول تراخيبهم المثالي ناي CIA زبلكو حبوق زي كونه ود جورجون اب قدمي موصو إثيوبيا سرعة هاي سلاسي بسنك زيتات أثيرو نيرو مخنياتو موصادن TIN يوم سرحو نيرو اب إثيوبيا موني إثيوبيا نهاي سلاسي أمريكا كقيرو مخنياتو تمن اسيت المنالو لفتن داخدي زخيد زرلو مخن تكول لنا ابت درجات قيته بصحي إلوم يوم CIA سرحو نيرو and بو مسرت كاني كاب رويال فاميلي كركب زخل من اسيانا اليوم ني نا إرترا تقلع جزات
ገዛኢ ምስለኔ ዝሰደድዎ ኣስራተ ካሳ ሕጂ እዚ ኩሉ ተደማሚሩ ወዲ ጆርጆ ዘሕለፎ ሂወቱ ካበይ ነቂሉ ስለምንታይ ከ እዚ እናተደማመረ ኣብ ጀርመን ዝካየድ ዝነበረ ርክብ እንታይ ነይሩ ጀርመን ናብ ብዛዕባ ትርክብ ናብ ኣብ ትእዋን እቲ ዝነበረ ብሬዥኔቭ እንታይ ኢሎም ኣብ ሜዳኸ ዋትኤቨር እዚ ኩሉ እናተሰርሐ ፀኒሑ ድሒሩ ከዓ ነታ ንሱ ዝመርሓ ዝነበረ ፓርቲ ምስ ኢትዮጵያ ንከይድ እንታይ መስለኩም ክብሎም እንከሎ ተፀቂጡና ፀንሐ ድሕሪ ናፅነት እውን ብቕሉዕ ደጊሙ ሽዑ እውን ኣሽሙ ይኮነን ኣብ መወዳእታ ግን መሻርክቲ ረኺበ ኣለኹ ዝበለሉ እዋን ዝወሰዶ ስጉምቲ ንርኢ ግን ትቐንዲ ሕቶ ስለምንታይ ወያነ ፀላኢት ኮይና ወፅያ ሪሊ ወያነ ንኤርትራ ክትዕምጥል ስለ ዝደለየት ድዩ እቲ ጉዳይ ተላዒሉ ድሓር ዓለም ብዝመስከሮ ኣነ ብዙውን መፅኡ የማነ ማንቂ ሓቲተ ስለምንታይ ንባድመ ጥቂዕኩም ዝብል ሕቶ ተጋደልትና ስለ ዝቐተሉና ኢሉ ይመልሱለይ ዝመለስ ኩሉ ቅድሚ ሕጂ እውን ኣቕሪብዮ ነይረ ዓባር ምኽንያት እዩ ክልተ ሃገራት ብደረጃ ተሰፊሕ ውግእ ትኽካየዳ ብሰንኪ ክልተ ወታደራት ተጋጭዮም ወይ ከዓ 5-6 ተጋደልቲ ብዘይ ምኽንያት ዝተላኣኩ መልዓል ውግእ ከምኡ ክኸውን ኣይግብኦን ነይሩ ስለዝኾነ እዚ ኩሉ እንታይ እዩ ኤርትራ ኢትዮጵያውነት ኤርትራ እዩ ዘገድሱ ምክንያቱ ስልጣኑ ኢትዮጵያ እዩ ዝደልያ ህዝብናን ሃገርናን መናሃርያ እዩ ዘብለኒ ምክንያታት ባዕሉ ብዝመስከረውን ድሒሩ ሕጂ ክደግሞ ግዜ ክወስድ ኣይደልን ኣርኢናይ ስለዝኾነ ሓቂኻ ኢኻ ገለ ሸነኻት ወላ እውን እዚ ምዝክርቲ ትብሎ ዘይትኽእል ታሪክ ተባሂሉ ክቐርብ እንከሎ ምድን እኳ ኣያደናግርን ግን ግዜ ይወስድ ማለት ይምበር ስለዝኾነ ኣብ ዝመፅእ ግዜ ንሕና ድሓር ክንብል እንከለና ሓላፍነት ወሲድና ኢና ንዛረብ ዘለና ስለዝኾነ ሓላፍነት ወሲዱ ዝዛረብ ዘሎ ሰብ እዩ ዝምልከቶ ማለት እዩ ወይ ከም ንጋባእ ነቲ ከምኡ ዝብል ርኢቶ ክንገርሖ ኣለና ዶኖ ክፉት ናይ ህዝቢ መድረኽ እዩ ኢልና ዝኸፍትናዮን ንመያጠሉን ስለዝኾነ ካብኡ ክንርሕቕ ኣይንኽእልን በሃላየ ሕጂ ናብቲ ንተኽለ ዝቐረበሉ ሕቶታት ክንኣቱ ደሊ ግን ፀጋይ ክዛረብ ደልዩሎ ድሕሪኡ እውን ዳዊት እወ ሄሎ ስማዕ ደሎ ስማዕ ኣለኻ ماني أنا دي داويتي ኖ ስኻ ኣይኮንካ ንትቀፅል أوكي أنا سنتاي خبل لي أنا زحونا ساب زي نفولتو بيترا جس أجل خبل صني حمو إتكتبرت أنا حقاقي من الناس الناس دو تسان كل جرجدو قل ملخ كم زلو خينو إذا تمال بعد مسكرة مس إثيوبيا مس أبي مرعى حسن مسجورسي إذا خلتي حزبي ننبيني حزب العشائر لنا تقتلو حدينا دوب مالت كارتفيشالي لنا زي أبي تماخرو لي خيدنا يبعقودون أجله من باباو ديقو سلازي سلمتاي دا واقينا نحر نبينو خينو زي فل زخلتي حزبنا نبيني زبلس زي فل تراحيل ناقيدو حجي انتاي قبل ديلي ويانا محلاف سلازغلو ومبر نتعبا إثيوبيا حجزا يدل نيرو ويانا خاطا شرام يرترا فقد أبيلو
أين حلف كانينا سلزولو إمبر نسو نايمولو إثيوبيا حلاف كون كم زدليس بعلو سلز مسكرلنا بزح مرمر ليني وخبل دلي زي ودحم Thank you. Okay, David, then نبتخلق نكيدنا. داود ده حتيتم دي زلو حكي نايكدم ده لا دي ناي حجي ناي حجي ناي داوي داويد فسها داويد داويد فسها ما أنا كمل لي شالو بان داويت مجمع حتى ترلو مسلني اوكي وتا إذا حافظ لزبلة ملسلو اوكي ملسلو ما نبداويت I think so انتي لو تاقندي عي هجي إذا حساب زي أشي ناتكاريا ولا ودب كابيلكات تطويقات حلفا زلها يا تبع هاي لوالتي نو كما يكونت تخلم لكن أنا أنت يقول دلخو إذا حساب زي أشي دقاقيم كتقربان لخا نزا حساب كازيا تمرحو زلخا بارتي on board ديومي ولاس just ناتكا fully رئيتو يا بر زمت قواي قرمتات أي exactly تحت ماشي كم أتردياتني anyway صبح ساعتها تا حتى ناتيا صرت بقى ناتيا تاريخي من تاي تودبي قال سراح سرح له مسخ ندي ودبات أكيبو قال ناتو من قد حيز له أقاطعمي أبتو دب معنا كم مدبي أما خارنا يا بوم بريخ مالتي قبتم زلو مخاري أبلعتي بايتم خاني حبيري ودحر مس كلتا جزي دي قال مسورت كوا بحوار مالتي دحري إذا حساب علني كم زي لحتيت له من البات بحكم حوار ذا أمثلوا أبدي سوم كسر قبرو أنت خالينا بوم بريلني كبرنا دخل أنت رخيبك أنت ترخيبه تزبلت أمبريل صبوا تقبلوا مالتي أبو أمبر مالتي سلزي ناتيا انتشمو أنا زقبر كون أشتو نجارات كوراخ إلا ولا انتشمو قلت تي تمسك وحسابات بزح جزء صبق كيد الله يجي أمان سالسي تجن عباية صبق تتخيد مسرحة إيه زبل أتي خلاي بزعبانا إساس بزملكت أنا بزح جزء سلاي زي كونه كن علامه يفلو ينسو أب علامة أنا فلالي زي نعيد رد أني السوس اللي زخبنا يزخ كلهم كلات خيط سنة أب إثيوبيا خيطونا زبل أمرت علني بزح نجارات ما قد ما هيجي عمتات قبر تقسقاني رام اللي أنك متسخلو إرتراخ حجا خلو دارجا بزح حاجات أمور شجر سلامنتاي حادي قالوا لا خوفيلو تعد بريسان يرا كالا أي تميت نيرو ناي كل تعمد تميت نيرو التزبي ناي بحكي أبتدا خمر الأوان استفل عليه هنا زنا برس لازخونه ناي تليان ممتع درجة بزح تقاوم أي خبر إثيوبيا وسوا تميت كمان بمتأنو نالبت حقي زخون غير حجي إساس تقبرات دلو أبتا ناي قدم تلياني ملسنا له يزبل شجر بعلو فتح لنا بعلو سببا بعلو هدمنا له بعلو كله لذي اتي نسوز صبيه زلو تمنفسنا إرتراويان كابجاس نستيوبيا همان حيش زبل عين منفس نخفتر زدفق زلو خوين يسمعني اتا قال كوصاي كلني لم تايتم دحري زلو كلهم إرتراويان إرترا زقالس زمسلم زلو يوم مالتي كنبل بتانت أزخونة إرترا خفيلهم الذي كوصا أي كلني إندايركت لجد يسرحنا حزبنا دي زي قدلنا تميد دي زي انسى زنابرة دي زي برسة كل نجار يقبران الذي مود أسا نرسخا كال تمنيت أتولو كنا تاتي زفت الزلو إذي تي ناتي نا علامة في اللي قالنا إذي أبود بيونا هاي التجارب كله تايو مالتي تي تاريخ دما أنا زبالكو تاريخ نيرو تاريخ زي كونسي ناتي تعزبتي أب حبرة سبنا
ناتي تعزبتي سلمتاي كم زلنا ب34 ውድባት نهون لنا كاب مجمرة جميرة قلت فتينة مالتي نا إرترا حادنت أورجانيك أيكونني فيزيكال تأكدنا أنا خيد نبرنا عينت مالتو كوي بحصيرو إرترا كلها أنا إرترا نبلينا قلنا رأسنا أن نحنا بزح زي تفعلتنا بزح زي توهادنا جزي عدل زي رخبنا نخمزي إينا طليان متيو دحري وإنجليز دحري وإثيوبيا كم زينا ستايلنا كنت سرحو كيك الله خلنا تجميرنا يا زنبرنا إزي أسرنا أسروا يقتفلنا اللي زبالكم مالتي نسمعوا لنا ما قال لي مو كنت سمعوا كمان إذنها ستايز قبر له ننعدتي قرفوا إسلام كريستيان قريف كأب تخبس عن جزء أرسل ننعد حدهم ذبحالو تريقوا تخونه تسمعوا تخونه مالتي أجي قبل علي دما صلاي خاد ما دحر سرح كوين نزي زباله حلقه مالتي سلازي انا زي تغستايسي كابتي تتعاجي جزي زوسده ركب نا إرتراويان ويحدنت نا إرتراويان كاب ودو يخون كاب زبله قليصيو مالتي تغستاي تي على الإليه زلهو I think قال جزي توحيبوا تجاربنا لكم زبركم بزح يكونن جن تصوروا كمان بحاتكم يكودوا جن أنت كلام عالت أنت وصلنا هتصل زبالة جزي وكون خيلي أنت لا تقبلكم وهم وركنا أخذكم مالتي بخمزي أبيرة مالتي كلهم زوم قريهم تسعات زلهم كم زاجزازي حوار له سالساي كمان له مثلني تخيلكم سخاتكم زخببكم كم ناي تاشم كان قدما زخببو زيد حر زارب له مالتي كوينو انت تخيل حيش الذي تاريخه قدم تصوات كوينو يسمعني نزي انت دا بحد خلنا تصو كوينا انا قد محجي فتينه قال لهم من البات فلتوتونو هذا عسرت نخونا شعبيان جبهان كوينا دكتور امانيل محرت اب جلز نبرت ذكرون تخوينكم يب مس بزحات تراخبنا قلنا البوليتيكان والدبات اي رغبنا يوما بتي ان جميرنا انا ياكل دو قال جميرنا دحريون عقوم بحاجه خستاي دحرت احنا بالبوليتيكان والدبات كن كيد كن بالكلنا باوش انا بز ترخب عندنا يقال ولا فاحله مالتي بر مس كلهم تراخبنا تزاربنا انا دما قاطامي خطا كابتن سلسته مزن ودبات زراخبو زنبرو سبات انا امباسادر مداش محبرت داشما هو يا هو نسان انا دكتور امانيل محرت ابن زم سلستين نرغبهم نيرنا انا كلهم لذي بزي عقب كله من قد يا فريسة خمس نقاقل لنا نابلكو تقاقينا فريسة مالتي دريس لنا زي نبره بكالشنخ كوين تسمعني مالتي لذي تقبارا وزخونة فتح كن بحبار كنركب انتخيلنا التازبة لسأت نساء نخلها كم تتعبيرها تعزلنا نخلها هنا بحبار زينانا بحبار بروباغاندانا بحبار اعلاننا حدا خونه للو من قدي ابوشتنا بدقد ما نخبر له نسمع له نفرح له صباح سلطان كعزيو إلنا زسقا له بوصاي كنفتر نخلينا حزبنا دما زي مسرئ ابوشتي زغبرو اينفلطنينا كغبر يدما لذي زي انا ناتي نطبطات دحريو كلنا حدا يجي بتصحنا تقداي نريو مالتيو قلنا حدا حنت معلت انت وسدنا لا صبوت يعني لي هم نزيا تزاز ما قدمنا بداويت مخادي بخمس استبحالنا يوم قلت في لاني تخلى كدول اللو
كننبروم نخل إنه قرنعات كنرئي دحريو أب نيكست أخيبانا بخمي كنقربون نخل كأنرئي نقرب بحالا يعني عند مسان تتقبلكم مع بخم خنزاز ماينا داويد اوكي ثانك يو زرو داويد في الساعة يتكحب زي بالكم انا اذا حفظ له أسقدهم ما سالسايخا اجي شو كويلات النص ايوه نو بروبلم انا حفظ له دحريو عقباز قلو دحريو داويد اسقدهم نو بروبلم انا ساب انا اذا تغلي اني شيء راح نحكي اوكي نو بروبلم نو بروبلم دحين ولا احلفه دحن داويد نو بروبلم احلفه انا نقدني عقباز قلو دحريخا عقباز قيزر لا دحين ثانك يو داويد دحين ثانك يو داويد حلف اوكي ثانك يو ودبوس يا أنا دقاقي ما كاب بيرسونال تموكرو ناتي تبقي سكريو كفتن كل خسي من البات عقباز قدبوس ممهر زرقو ويكالوت هبز قزازر لخوم بريسيدنتنا إرترا أنت تنبرو أب 9 نتي زنبر الشجر أمونغو إثيوبيا بحفشو TPLF بفلاي مس قداي ناي دوب كما يديل مقبركم مانيركم زبل حتى كقربي دلي because up to دوباتسي ننوح جزء أبستفر عليه وانات دوبت أنكي زجبرة وقعت مسواتات زنبرة من بارو يفلت لكن تاتمكر خالني إدمي 9 مالتي سلازي زناي دوب شجرات هالو ولا إرترانت أمس وصأتون إذا شجرات زي أيتين سلازي كجمجة من كله دوب زمن قليون توسخي كله نايتهم كلتا منقستات سقاطاتني إرتراني ريو حجي نزل سقاطات زي كم زي اللو غير كم زراب ما يسيكن عنا زلو نقرا يكونن ناتوني ريو تمي غير كاديل تقبرو نالبات كاب سيستفلي كل ما قد غيرنا مفتحنا نيرنا قنت شجر نيرو كبالي كاليو I don't know ما راح تنتظروا كما يدير مقاركم مالسي ني أوش تخازر له عقمتاتن تخلوتاتن يفتح شجر مسقربابي تهجراتن مستي كواليتس نايتهم راح تأساسر كون يخيل يجن تشجرات نيريو هذا زيا كلاي نعاي إساس حدا ملاخي أب كبابي أون زخونة يخون نعوك وهذا دروز الحيلي كله فتصم زي فكد إذا بهر زي حيزو كخيد الحي كم مجمرات حيزو جبهة كترى من كلها حدا بميزانات ناتي من الباتا كلا هجرا قبائل زنبركم كتلو تقول يخو مابزي جن نبعلا تايم بومب تقنيتا اتا سويتش لإساس ركبات وزلوات اتكويني دسم عني كلا هجرا قبائل because وان كنات حد ناي قدم أبزنبر اللو جزي سراويت ناي جبها was كل جزي alert بزي حاليفهم كبهالو خلو نفسهم كلا خلو متقعته قبرو they were ready it readiness نيريو تا alert نس نيريو تحرك على هجراو قبائل
بتي كنا حتى أو بمبالو زتفت رأي فوريا ناي نحن حوات دينا راح بمرأي كلها جراجو بقى ديمقراطية وزته مس حزب حالتاتيلو جن حزب حالتات رأيتو كم زغيرن بخال ديل كم زجبران جبهان جن كونسيدر وناي تجبران أقعد أني جبهة تحقق الله أن تبهلتهم كلها نصوص لزخانة ناتنا تمرتي ناتنا ريدينس ناتنا عتقي نمشي عبي أزقنا عين برن أنا حدا كابتوم كابدن كل سجاب سودان زأت أخويه أب كل تيز تخايده وقعت أب كبسا يكون أبدن كل تساتي فيه ولا مسويانيهم ولا مش شعبيهم ولا تستراتيجي زبهالون أين برن كم يديل نقبران شعبيا the only thing سألعينا إثيوبيا كن هارمو ألنا أبزي كلير زخونة مقربات نيرو مدلوات نيرو everything أب شعبيا جن أين برن حجي إزي consider الناقبركا خيادون كله نحنا سابقة لنا كم إذا مثل حدا كابدر يقتلوه أو ما أنتي سمرات ندي دحان قلمتات إزي نجزأ نفسه نتي مورال نتي ننفسخا كتكالا خيالنا ينفسخا لنا أبتي سراويت نبي حق قدم من الشجر وعيو كم إذا مثل سابق في أمريكاس أو دحان ما أنتي سلام يو حليف وتسويه إلك تخيد حجي ماسي مس وتهدرنان كله نجار كتريو خلها ماسي بتعمي أشجاري كونتاتيو حليفو سراويت حرنت بايزوي إذا كله زي كاني كاب كلها جراوجو بقى أتحيزو زمت أيو دحرتي كماي ني هزوا حالتات ديل نجبرام زتوسنا والثاني سجام مجرشة مس ناوشت إجابة هذا نبرو وبوليتيكا وسجامات لعلي من هذا تفلتوا وقتلوا تخليهم أبتزبس إحنا بس إحنا فحيلو فحكبل زي قبوا سراويت حرنت فحيلو تباتاتينو كلها استفاد عليه بوتاتات كوفيلنا لنا إساس كم مجمريات حيزو مني حدا بزعب أبراهام تولده ولا كالوتي بدمير يس نعوه زوادا درو انت دا خوينو اكيد مو كهلو يبلون ولا سقاب حجون كوم قولو اب كل قعزتات الحريق ريناون كومو ناغبري ولا جبهاون موادادرتي ناي سلطانو كتكون ايف قدن سلازي خونه جبهه كتحقق خطفا اللو كم علامه خاتوسيدو everybody زي تنبيتنا اساس دوغرمتات نا تبهلك خيدون كله حجي مالسي أنا بخمزي بحري زلوا مرحي زلنا ولا مس بعد ملس مجرجون إزيو بخلتي أم شنخات إنفاك كلتي أم حدا نايت حدا تسعنه كقبل زدلي overshadowed كخون سلزيد اللي كلتي أم بتماسس على بحري زتفت أرجريش إتي لا يعني كم بوبا زدلي ولا حجون تمنقستي تمرحي كم يلولو أي كفك أدني ون رؤسه زقنع أبكبابي وكله زي بحريزي اللوا كابزو بحريزي تبقيسنا إحنا كم يجرنا ديل كنقبرو نخيلينا زي إرتراك شتاي وانتاي كقبل نايشيات جزائن زقبر ملوات ونكوني properly analyze كنقبرو لنا شيء خنتاي كخون قلنا بإرتراء كوينو ناتو influence قرنا أفريقيا ترح زي كونه ولا أفريقيا كخون كدليو influence زقبرو منبر بأنس أرونعو influence زقبرو لنس ألالو وكهلو أي فكدنيو إزي تبهريناتو كابزي تبقيسيو خاني كله زخزر قعزو ولا كلهم زطفوا درلو ولا الجي 15 وانتخنوا
سقابتا أمين إلهم تمازيزهم خدوا زصنحو مسؤ خيدهم لاست مينيت كابتالاين مسوت خاني مودا دورتو كخونو أبز حسبوا الخال القسوهم إزاي إتي بحر تكبر بزيج بات نجارات النار أنا يوم زمت أنا كاب مفلاي ناي سلفنا الناس ولا هزبوا حيلتات مالتي سقاب حجي خاخم ولنا إزاي بحر زي الله نزي بحر زي كم يقرنا هنقالصو مصنعتي زدليون دلونة زدليون نجاريو عندي زيا كلايتي ناب تخلى ملكين كملس تخينا جن تا زا أمامي حيس كادر لخا لسخا تي أب حنقول كازرلو نجر درافتد جيركا من الوقت أبزي بزي ناي نجابا مدرخة بيلكا كحلف زخيل ناب كالوت كحلف زخيل ما كم موبيلايز مجبرن نابتي عند علامة شو تو زهر مرلو مجدي كرئي يخيليو already عقباز قدبوس حدا كابتن مريحنتني حدا ودبيو يدقفان له تحساب already نا كل ودبون تسجر على بو بلاونا كل تحلف تقليا جن بدرافت جير كان تبلكا صبغيو and I'm ready كابتن درافت تيكم مهارن دحر عقيب والله خاني day and night كسر حلو thank you Thank you داويد thank you عقبازقي هراي እንታይ ዝበለ ሰበይቲ እስኪ ነገር ኣለኒ እሞ ነፀላ ይቐበለኒ ኢላ ኢሎማ ሕጂ ኣነ ካልእ ነፀላ ሒዘ ካልእ ክዛረብ ዝሓሰብኩስ ዳዊት ከዓ ሓንቲ ዘረባ ደርቢብ እታ ቀዳመይቲ ሕቶኻ ዳዊት ብሸነኸይ መራሕቲ እንተትኾኑስ እንታይ ምገበርኩም ትብል እያ بناتي ريتو إرترا أبتحتي مجزات إثيوبيا نيرا كم إثيوبيا خاتنا برنيرا سلازي إرترا نصاحت وتكلا تفلا خلا أب أهجراو حقي و international law entire law state succession زبالالو كتفلخ توتكلا كتركبوا لك تدوبات كمزي بترى بهالا بحضر بسدرا بيت ودم سمرعو حضر كاوصا إلهم تس مصعان كهبو انتس ناوت محرس كهبو حضر يوصو مالتي سلازي إرتراون نصاحت وتخلا بملؤ تي دوبا إخا مجمّريا مش عالم الزامدكات دوبيو مخنيات الدوب نخالوات زوجده نتوم دك هاجر راح زتقاملو زري بوتاي مالي زي تركب لك اللي مجمّريا أبز وانزي اتناي دوب حطوه المتس المخالة جيجا انتلني كترمني أب 7 شمونتن سمعني رو أمانجو ويانن أمانجو جبهان السخاء دي حرقلي وقعت اتزلو نايدوب حتو اتسرعات ويدرق مسوى دقيقة سيلنا نفتحو بزبليو بحافة الشيء نقرأكم تصحف تزرع أخوة مالتي طبعا تشعتنا مثل انه 7 شمونتن يا تا فيرما ولا بزخنا دحن أبويا تا اوكي تصبوا على هذا حرفير مالك أوه ساتهم كا زرباكم مرب ملاش يلكم اللهم سلازي مرب كا خيرو غاش زخون كابون دوغ زلو ناتنايز بالكامبينون يكايدنر حجون يلعلو الله باي زوي قال يوتيوب ترين تر اخونكم تسنه ناي تግራይ ዝብሉ አለው አንሳብ زي ሌኒን ዝባል ስታሊን ዝባል ተማለዲ ገለይልዋ ካልእ ከዓ ዓብይ ብዕድመ ዓብ ሰብ ትግራዋይ ተሰነይኮ ናይ ትግራይ እዩ ዝበለሉ ግዜ ነይሩ ማለት እዩ ስለዚህ እዚ ምተፈልጠ ብንግህኡ ከመይ ኢሉ ከም ዝመፀቲ ታሽሙ ኾነ ካልእ ስቴት ክትርከብ ከለኻ
ዜጋታት ነይሮም ኣብ ኢትዮጵያ ዝቕመጡ እዞም ዜጋታት እዚኣቶም ከተነፅር ኣለካ ኢትዮጵያውያን እዮም ክኾኑ ዝደልዩ ወይስ ኤርትራውያን እንተዳ ኤርትራውያን ኮይኖም እቲ ኢሚኒቲ ዝበሃል ምስቲ ዘለዎም ኤምባሲ ምትእሳርን እቲ ሃገሮም ከዓ እቲ ዋና ሃገሮም ክከላኸለሎም ዝኽእል ኩነታት ናይቶም ሰባት ዝሰርሕዎ ዝነበሩ ናይ ጥሮታ ነገር ናይ ገለ ኮታ ብዙሕ ሕጋዊ ነገር ዝኣሰረ ነገር ስለ ዘለዎ ነዚ ከዓ ብስርዓት ክትርከቦ ህዝብኻ ክትርከብ ኣለካ ማለት ሳልሳይ ውግእ 30 ዓመት ዝገበርዎ ዕንወታ ኣብፅሖም እዮም ኣብ ኤርትራ ካሕሳ ረኸቦ ኣይትርከቦ ክተቕርቦ ኣለካ ማለት ገምጋም ገምጊምካ ክንደይ ዝኾን ከሲርካ ብሂወት ደቂ ሰባት ድዩ ብገለ ድዩ ብገለ ኩሉ ርኢኻ ብዝኾነ ይኹን ኣገባብ ይፈታሕ ግንካ ክተቕርቦ ክትክእል ኣለካ ካልእ ኣብ ኢንተርናሽናል ውዑል ገንዘብ ዝተለቃሕኩሞ እሞ ኣብ ኤርትራ ኢንቨስት ዝኾነ እሞ ንሕና ከም ኤርትራውያን ንዳሕራይ ግዜ ንጥቀመሉ ነገር እንተለውን ኣብ ፀብፃብ ኣትዩ እዚ ኩሉ ገምጊሙ ምስቲ ስቴት ሳክሴሽን ዝበሃል ክርከብ ነይሩዎ ማለት በአንጻሩ ግን ኣብ ኤርትራ ዝተገብረ እንታይ ኢሳያስ ከምኡ ኣይደለየን ካብ ደይ ዋን ሕጂ መን ዓንተ ወይ ኣባጥረ ገለ ልዕል ነይረ ሓደ ንሱ ዝሃባ ሓበሬታ ዝረኣኽዋ ኣብ ሎንዶን ዝገበርዎ ኣኼባ ኣብ ኣዝዩ ተበሳጭሉ ዝነበረ ግዜ ምክንያቱ እቶም ናይ ኣሜሪካ ኣራኸብቲ ናይ ሓባር ፀላኢኹም ወፂሎ ኮይኑ ኣሎ ሕጂ ናይ ሓባር መንግስቲ ግበሩ ዝብል ኣብ ዝነበረሉ ግዜ ምስ መለስ ተሰሓሒቦም ዝብል ኣሎ ማለት ካብኡ ኣብኡ ቀኒዩ ተሪፉ ብክንደይ ኮለል ካርቱም ኮይዱ ሱዳን ካብኡ ድሓር ብእግሩ እዩ ኣትዩ ንኤርትራ ማለት እዛ ዓለ እዚኣ ከዓ 10 ሰነ ትበሃል እያ ስለዚ ብዙሕ ዝተጠናነገ ነገር ዘለዎ ነገር ክፅናዕ ዘለዎ ነገር እያ ዛ ሕጂ ዝብላ ዘለኹ ኣብ ኤርትራ ከመይ ኢላ ክትከይድ ከም ዘለዋ ከመይ ኢላ ክትመሓደር ከም ዘለዋ ኣይኮነን ዝርኢ ነይሩ እንታይ ሓይሊ ወያኔ ነዚ ኩሉ ህዝቢ ናይ ኢትዮጵያ ክሕዞ ይኽእል ድዩ ናትና ሓገዝ የድልዮ ድዩ ብኡ ገይሩ ከዓ ንሱ ከም ኣምሳያ ናይ ካሕሳ ኤርትራን ኢሳያስን ማዕረ ኮይኖም ኢሳያስ ክመርሓሉ ዝኽእል እዚ ናተይ ግምት እዩ ከምዚ ይጥምት ነይሩ ክሳብ ሕጂ ክሳብ ዛ ምስ ኣብይ ዝበኣስ እውን እቲ ሕልሙ ኣይገደፎን ድሕሪኡ እንታይ እዩ ትፈልጦ ነገር የብለይን ምክንያቱ ንሪኦ ኣለና ዘናይ ኣምሓራ ነገር እውን ንሱ ብዝህቦም ደገፍ እዮም ውግእ ዘካይድ ዘለዉ ማለት እዩ ስለዚ እታ መጀመርያ ክትግበር ዘለዋ እታ ስነ ስርዓት ናይ ስቴት ሳክሴሽን ተረኪብካስ እቲ ክኸውን ዘለዎ ናይ ዶብ ብፍላይ ሽዑ ዘካትዕ ጉዳይ እንተኮይኑ ኣብ ሕጊ ኢኻ ተቐምጡ ስቕልካ በትሪ ሃባ ሓኽላ ሃባ ኢልካ ኣይትዋጋእን ኢኻ ማለት ድሒሩ ድሓን ንሱ ከዓ ኸይዱ ኢልና እንደገና ናይ የመን ጉዳይ በዚ ናይ ሓንሽ ኣብ ተገብረ ውግእ እውን በታ ንፈልጣ መፂኦምና ብፈኸራ እዩ ኣትይዎ ድሕሩ ግን ንሱ ምስ ተፈርደ ትምህርቲ ኮይኑዎ ከም ትምህርቲ ወሲዱ ዝኾነ ናይ ዶብ ሕቶ ብዘተን ብኣህጉራዊ ሕግን ጥራሕ እዩ ዝፍታሕ ዝኾነ ትኹን ሃገር ኣብ ዓለም ናይ ዶብ ፀገም ዘይብለን ኣዝየን ውሑዳት ግን ኩሉ ግዜ ብሕጊ ስለ ዝሕዞ እዩ ማለት ስለዚ ብከምዚ ምረኣኽዋ እዚኣ ይብል ኣነ ኣብታ ዓንተበይ ዝበልኳ ናይ ታሪክ ጉዳይ እውን ኣልዒለ እንታይ ፀገምና ዝብል ንሕናሲ ብዙሕነት ናይ ታሪክ ኣለና ኢለ ነይሮም ሞ ምናልባት ሬፈረንስ እንድሕር ዳ ተደልዩ ሙዚንገር ዝበሃል ወዲ ስዊስ ኣብ ከረን ተቐሚጡ ፓሻ ዝብል ስልጣን ወሲዱ ጓል ከረን ተመርዒው ዘመሓደር ዝነበረ ዝፀሓፎ መብዛሕትኡ ናይ ምዕራባውን ምብራቃውን ቆላታት ናይ ኤርትራ
ዝፀሓፎን ንሱውን ወኪሉ ናይ ግብፂ መሓድር ከም ዝነበረን ኣሎ ካልእ ንርእሱ ዝውግእ ናይ ዓይላ ጉንደትን ናይ ጉራዕን ንብሎ ዘለና 1875 and 76 ናይ 4 ዋርሕ ፍልልዩ ካብ ካይሮ ይኮንን መፅኦም ውግእ ገይሮም እንታይ ዳ ካብ ከረን ካብ ባፅዕ ዘሎ ማለት እዩ ድሕሩ ጽሑፍ እውን ሓደ ፖርታል ዝበሃል ልኡኽ ናይ ኩዊን ቪክቶሪያ ክኣቱ ከሎ ንሃፀይ ዮሃንስ ክረኽቦ ኢሉ ክመፅእ ከሎ እቲ ዶብ ንሱ ሕጂ ተዓዲ ረስያ ኣለኹ እምበር ኣብ ካርነሽም ደይብካ ንላዕሊ ክሳብኡ ኣብ ትሕቲ ግብፂ ከም ዝነበረ ኣብ ትሕቲ ግብፅን ኣብ ትሕቲ ቱርኪ ተሓዋዊሶም ስለ ዝኸዱ ማለት ዝገልጽ ኣሎ ማለት ካልእ ዛዕባ እዚ ጽቡቕ ጌርና ክንርዳእ እንተዳ ኮይና ትራቨስኪስ ዝፀሓፎ ፔፐርስ ኣሎ ኣብ ቦልዲን ገለ ላይብረሪ ዝበሃል ኣሎ ብዓዲ እንግሊዝ ትራቨስኪስ ፔፐርስ ዝበሃሉ ኣለው ብዙሕ ኖት ዝፀሓፎ ኣብኡ እውን ኩሉ ነገር ክንረኽቦ ንኽእል ኢና ካልእ ኮንትሮሲን ዝፀሓፎ መዓት ኣሎ ካልእ ነዳል ዝበሃል ብዛዕባ ውሩይ ትሕዝቶ መሬት ናይ ኤርትራ ጽሒፉስ ኤርትራ and her borders ኢሉ እውን ዝፀሓፎ ምስ ኩለን ዘካብኣ ዘሎ ዝፀሓፎ ሞኖግራፍ ናይቲ ሚሊታሪ ኣድሚኒስትሬሽን ናይ ኤርትራ ኮይኑ ዝፀሓፎ እዚኦም ኩሎም እንተተወኪስካ እዮም ካልእ ግን ፖል ዝበሃል ቢጃስ ኢሉ ዝፀሓፈ ወዲ ኣብ ሱዳን ዝነበረ እንግሊዛዊ እዩ እዚኣቶምን ካልኦትን ዝፀሓፍዎ እንተዳ ሪፈር ጌርኩም እዛ ሕጂ ኤርትራ ንብላ ዘለና ኣብ ትሕቲ ዝተፈላለዩ ሓያላት ኣብቲ እዋንቲ ፅልዋታት ከም ዝነበረ ዝሕብር ነገራት ኣለዋ ማለት እዩ እዚኣ እታ ናይ ታሽኖም ዝበልኩ ኣብ መጨረሻ እታ ናይ ተክለ መለኪን ዝበላ ኣነ ቤዚካሊ እቲ ጉሉፅነት ዘለዎ ብጉሉፅ ብመደብ ገምጋም ተወሲዱ ክግበር ኣለዎ ዝብል ዕግበት ኣለኒ ግን ሓንቲ ስክፍታ ኣላትኒ ተክለ መለኪ ናብኣ ክትወስዳ ሓደ ካብቲ ንሃገራዊ ባይቶ ኣብ ፀገም ዘእተወ ሃገራዊ ባይቶ ምስ ቆመ ኣብ ውሽጡ ኪዳን ዝበሃል ነይሩ ሕጂ ዘይምስምማዕ ፈጢሩ እዚ ማለት ኣነ ከም ሰብ ፐርሰናሊ ስለ ዝነበርኩሉ እዩ ማለት እቲ ኪዳን ወሲኑ ይመፅእ ነቲ ካልእ ዓብሊሉ ይኸይድ ማለት ስለዚ ብኡ ከሎ ዘይተኣወጀ ፀገም እዩ ዝፈጥር ሕጂ እውን ፖለቲካዊ ሓይልታት ኣለዉ ኣብ ፕሮሰስ ዘለዉ ኣለዉ ሃገራዊ ባይቶ ከምኡ ከም ንብሎ ኣለና ድሓንቲ ኪዳን ኣሎ ዶ የለን ዜርዋኑ እዚ ክመፅእ ከሎ ከድሓር ብኢንዲቪጁዋል ደረጃ ዲኸውን ወይስ ከከም ግሩፕኡ ኮይኑ ክቆም እዩ ዝብል ሕቶ ንዓይ ስክፍታውን ይፈጥረለይ ንፅባሕ ንግሆ ሕማም ድሓር ኮይኑ ክመፅሉ ዝኽእል ኩነታት ከይህሉ ክፍተሸሉ ዘለዎ ጉዳይ ምርኣይ ኣገዳስነት ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ብዝተረፈ እቲ ካልእ ድሓንቀስ ኢልና እንታይ ሽም ንብሎ እሞ እዚአን ክብል ኢለ ቀኒለይ ወዲእ ኣለኹ ጽቡቕ ዕቑባዝዲ ወዲ ድቡስ ሓሸዋ ምላሻት ብታ ናይ ትግራይ 9 ሰነ እዚኣ ከተዘካለ ቅረታ ገበርለይ ኣብ ምንጓእቲ ኖ ጽቡቕ ኣለኻ ኣነ እውን ሓደ ኤግዛምፕል ሓሸዋ ምላሽ ኣነ እውን ብዛዕባ ቅድሚ ናብ ዳዊት መሕላፈይ ከቕርባ ዝደለኹ ሓንቲ 8 ጀብሃ ንገዳርፍ ንሰለስተ ወርሒ መዲባትን ንኸይደ ነይረሲ ምስቶም ኣብኡ ዝነበሩ ናይ ኤፒኣርፒ ወኪላት ዝዘራረብ ዕድል ነይሩኒ ሕጂ ካብኦም ማፕ ረኺበ ናይታ ትግራይ ሕጂ ከምዚ ተቐዲሙ ዝጠቐሶ መረብ ምላሽ እያ ትብል
تاسئلون نبعل تماليون نير دحريو دا حساسي لا يفلت نمبر كله تي كاب مرب نيوزر كاب لعلي جمير كاني قولجون قرقفون أم حجرون تسنيون على قدرو زي تقاليل مالك ماب ينيرو حجتي بطعم زي تحساسبك انتايو حجني مالليت دو عباي تقراي دو نابلو زسممونا زسممنا إساس أبتقوانتي بزي ما إنا تقادلو إنكلو ني تقادلتو يخون نهزبي إرترا زغربو الحنت نقراينا حلو في حليفهم مسجبها ابتسني ابتي بعدم جريتشت دحري مسعابو ولتا برجيت تي اي جيست تبس حسن ما انت نيرو ولت هزبي او تجراي زلو من محدارو مسؤول كون بوليتيكاوي ودبو جن مس ايرترا ودب مسورة ايرترا خون ابزبليو بزعبا ناي دوبات قدايك هاجر دحري نزعا موسى كتزايات هلو زقباك كايزي كابتوم عبيت كادرات ناي تي ودب زنبرو ويكا مرحتي ابتزيت تساتفو في حقينيا كوننات ناي شعو فقلت لنا يخيل اليوم قل زنيرو نزت حيصوم مثل زهارموان جبهايتي تلعيلو تودب بلوم سلزتباهلي نمليسوم نبعد ما كحزوها زخالو أنا شعوها بكبابي حزقاينا نيرنا قدميت نقدميت مستسالاي اجي إذا خلنا قبرون كلهم مسوم يمنيرا مسوم يمنيرا حيلي ناي شعبي أبو نير جبها مسوسط كتيو مهاري ماما مسوسط ثماني سمحي زماني بعد من كبابيان أن دحر عسرت شمون تعمت يوم زعبا قداي بعد الملعي لهم سلمنتاي قدمون نتي ماب زل علوو تقاوم دحيرون إذن كله أفكيتهم يمسوي لهم أفكيتهم يوم سوي لهم ثلاثة هتكيتهم سوي مالهم راح زي كونه نعسرت شمون تعمت كم زي ملكتهم يمريهم ونيرهم مالتي بدهريو بمنسترات درجة بزعبادو النازتين كله يوم زم شدشت تقادلتي دب سيجرهم كيدهم زقتلو زلو أمو إذا حجز العلوة زلو ناي تقراي قداي زنبر إيو حج خم حدش كنقروناي كنا ننسب بهم كبليلة يعني نحنا خم تقادلتي إنتنا إيرترا زد تقاللو نفلت نيرنا ولكوا اتي precisely ناي دروب ماركس انت زي فلتنا مالتي جن كمتي غتقاز صنحه دي دبلوماسياو مجدي بعلم لخاو حق مجدي كسرح እና ተኻእለ ናብ ውግእ ዘእተዎም ምኽንያት እንታይ እዩ ኢልካ ክለዓል ዝግበኦ እዞም ክልተ ኢድን ጓንትን ኮይኖም ኣብ ኤርትራ ብሓባር ተዋጊኦም ኣብ ኢትዮጵያ ብሓባር ተዋጊኦም ናብ ኣዲስ ኣበባ ብሓባር ዝኣተዉ ሓይልታት ዲፕሎማስያዊ ዝምድንኦም ዝሓርካፎን ኣብ ተመሊሱ ውግእ ምኻድ ዘእተዎን ምኽንያት እንታይ እዩ እዚ ብንጹር ከነልልዮ ክንክእል ኣለና
زي أنا مس علامة إساس زتححزو سلزخوناي داويد أسقدم داويد أوكي داويد في الصحيح يا أنا أتيا أوباز جدوبس زمت أنا قرينو حجتي السما معي هجر نزعت وتصون كلها ناتا دوباتان وسناسنان بقبو كقلت نير وشعو توم ناتا حداش هجر تقبلوا سب سلطان كأني نزي كم قدامي نجر كريء وكم زنبرم مردني جن ولا حجي دحر 3 عامت ناي إرترا نصنت it is a claim سكاب حشوا ملاش ديو سكاب أدوليس ديو عسب ديو still it claim يقصل الله حجي إذا claim زي إساس لزخنا مرحنا إرترا أيكون زمت أدلله إتينا إثيوبيا interest كم قدامي نجر ريوم نزي بوتاتات دوسن وزلو يبلو له إذا كان نيرترا سقاتيو أب سقات الحرداء اللي خاخاني كاب سقات نسأت وصلو وي مني ما يستقبرو له نجر كهلو أقداسنة اللو حجي إتي شعور دوب زي ما حنساس تسامي عمني الجرس سمم عسي سقاب أدوليس زبط إحنا قرون أين برون جن كلام يقبرو الله حجي انت أين مخنو بلو نزي كلاي أوصون دحر نصنة إرترا زمص أنا قرون أيكونن حجينا أبنت صحف الله جبهان وياني انت سمام علو أبزو وانا تزي بزعبا نايدوب نقر نزرار بلو وانا يكونن قرمتات زبل نقر نيرو جن أب كباب بعد صورنا مليشاتات عطيهم ربا بلسا أسجيرهم زي بوتاتاتنا يخران مستهزبي فاتوتو نيرهم كاب بلسا حليفهم نوش تتغاز صورنا معسكر جيرهم خمتو جميرهم جبهة خاهري ماتهم كابتو بوتخالتي أتهم حجي زي تقصد لهم تاي أبستفل عليه جزء أبستفل عليه مجدتات إتي جونس أنيحيو إتي جونس إتي كاني حدا كابت عبيت الأجماعنا جوهان ويانين ون إذا نايدوبات زقبرو زنبورو ويانين أبرئسي كله أنا خون قفلت أزيكل بمرحنا الدرجة خفلت زخل أجماعت ناي سيكريتي ناي بوليتيكا ويناي كله نجارات حجي اتي تصقمنا سي جينا ايتودن ولا حجون ناي 9 كداي ودينا ولا توقون كايد كلسي اتي سلوغان نبعلو سراويتنا ايثيوبيا حيزو زخيد زنبره ناي وق سلوغان ناتو it's not about badme ولا خالق it is far beyond that تنستبح له زلنا نجاريو إذا قبل كل خانة إساس كم حدا قدوس مرح الرئة يكون don't understand me wrong تعينت مرح مخانو أقدمه جلسة جن نخلو تي أب كبابينا زرلو كجبر زنحن زجبر زرلو النار أنا ما سي بعد كروكن ريو زلنا نجاريو ولا حجون حدا كابتوم بدبوب دباتنا إرترا عبس سقات ألنا لازم سقات زي راح نتي أو منقست زرلو راح زقدف زي كونس ولا زو opposition زيون دمسو خصم علون نفسو خدالولون زلوا نجاريو
ዝብል እምነት ካብ ዘለዎም ሰባት ሓደ እየ ምክንያቱ እዚ ተቃውሞታት እዩ ጽባሕ ተረካቢ ናይታ ሃገርቲ እያ ስለዚ ውሕስነት ናይ ኤርትራ is paramount ንኩላህና ዝእክበናን ዝጥርንፈናን ከ ናይ ኤርትራ ሃገርነት እዩ ኣብዚ ራሊ እንድሕር ዳ ጌርና ምናልባት ብዙሕ ሽግራት እውን ተጸልጺሎም ክጠፍኡ ይኽእሉ እዮም ከምቲ ቀደም ኣብ ነፃ ኤርትራ ንምውፃእ ዝተገብረ ጉዕዞ ንኩላህና ምስ ኩሉ ኣረኣያ ፍልልያትና ድዩ እምነታትና ድዩ ቦታና ድዩ ኩሉ ሓዋዊሱ ከም ሓደ ኣካል ኮይኑ ዝዕሰለና ሕጂ እውን እቲ ቀንዲ ክዕስለና ዝኽእል ነገር እዚ እዩ እዚ ጉዳያት እዚ ብዓብይ ኣትኩሮ ክንሪኦ ክንክእላልና ኢሳያስ ስለ ዝኾነስ መራሒናስ ወላቲ እቲ ብኢትዮጵያ ድዩ ዋላ ብወያኔ ድዩ ዋላ ብኦሮሞ ድዩ ዝግበር ክሌምኒ ናይ ኤርትራ ዶባትን ቦታታትን ታሪኽን ኩሉ ስቕልካ ትሪኦ ትገድፎ ስቕልካ ሰሚዕካ የትሓልፍ ነገር ኣይኮነን ስለዚ እዚ ክረአ ዘለዎ ነገር ይብል ምናልባት እቶም ናይ ኦፖዚሽን ውድባት ዘለው ይርኢዎን መደባት ይሰርዑሉን ክህልው ይኽእሉ እዮም ዝብል እምነት ኣለኒ ግን ኣብ ጉዕዞ ናይ ፖለቲካና እዜን ወዲ ከምዜን እውን ሓደ ካብቲ ረቋሕታት ክእክበና ዝኽእል ምዃኑ ምርኣይ እቲ ተመክሮ ናይ ዝሓለፈ 3 ዓመት is a good example ስጋብ ክንደየናይ ተባታቲና ኣብ ምንታይ ኢና ከዓ ተፈላለዩና መምህር ክኾነና ይኽእል እዩ እሞ ናብ ሓድሽ ነገር ናብ ዝለዓለ ደረጃ ክንሰጋገር ተኾይና ናብ ዝለዓለ ደረጃ ከሰጋግረና ዝኽእል ጉዕዞ እውን ክንሕዝ ኣለና ወላ በተሓሳስባና ወረኣያና ኩነታት ይቕየሩ ኣለዉ ምዝ ምቅያር እዚ ናትና ኣተሓሳስባ ናትና ረኣያ ናትና ኣወዳድባ ናትና ኣመራርሓ ክቕየር ክኽእል ኣለዎ it could be ሓንቲ ካብቲ ኦፕሽንና ከምዚ ዘሰጋግረና ውደባን ኣመራርሓን ኣተሓሳስባን probably እዚ ተኽለ ዘቕርቦ ዘለኹ ክኸውን ይኽእል ወይ ካልኦት እውን እንተኾነ thank you እዚኣ ክብል ደልየ thank you ዳዊት ቅድምና ብተኽለ ምኻደይ ብዛዕባ እዚ ሕጂ ይቐርብ ኣሎ ዝበሃል ክሌምስ ካብቲ ውድባት ውድብ ወይ ከዓ ህወሓት ዘለዎ ክውንነት ክንሪኦ ንዝመፅእ እውን ኣስፊሕና ክንከታተሎ ዝግባአና እዩ ዝብል ንሕጂ ግን ክንሪኦ ኣለና እብል ካልኣይ እቲ ሚድያ እንታይ ይብል ንመን ከየቕርብ ኣይኮነን ዶ ናይ ሎሚ ናይ ቅድሚ 2500 ዓመት ኣክሱማይት ኢምፓየር ኣልዒሎም ዝማጎቱ ሃገረ ትግራይ እቲ ብኣዱልስ ኣቢሉ መውፅኢ ናብ ዓለም ዝነበራ መንግስቲ ምስራሕ ስዓ ተኸበሳዊ ኤርትራ ሒዞም ማለት እዩ ዝብልዎ ዘቕርቦ ሞጎተሉ ኣብቲ እንታይ ማለት እዚ እቲ ኣቃዋውማ ሃገርነት ብመግዛእትነታት ኣይቅበሉን ኣለዎ ማለት እዩ እዚ ኣብ ጥንቲ ምንባር እዩ ተዘይኮይኑ ኣክሱማይት ኢምፓየር ብታሪክ ዝብልዎ እንታይ እዩ የመን ትበፅሕ ነይራ መረዊ ትበፅሕ ነይራ which is north ሱዳን ስለዚ ኣክሱማይት ኢምፓየር እንደገና ነዚ ኩሉ ክሌም ገይራ ክትስራሕ ኣለዋ ዝብሉ ዘለዎ ማለት እዩ ናይ ኤርትራ ጥራሕ ዝምልከቱን ኣይመስልን እቲ እዚ ኣብ ዝብፅሖም እውን ኣይኮነን ግን ኣብ ውሽጢ ኢትዮጵያ እንከለው ሕጂ ምንታይ መቃቐሉ ኣለዉ እቲ ምስ ኢትዮጵያ ኮይኑ ክቕፅል ዝደሊ ብዝተፈላለየ ምክንያት ግን
قنصتات تسرح زلو شنخ clearly الناترا ان زخيد زلو ناي إثيوبيا ناي دوبنا قدام MC إرترا ناي إثيوبيا قدام مسيو حلو الله نتي حيزو زلو خا بحيل خوص الله زبل إمنا زلون يعني اتم كالوت كا بأنصارو كالي أجباب كالسي بختيلهم نتي قوائي أكايدنا إنا إزي جزياو منغستي ناي كلل ماني خاتبلوني هواحات وكيلي خيدو أدمي حليفيو زخدو زلو قعزو خا كانوا عيكوناني لهم زفلالي زلو يوم حجي بحفشو خريون كلخو أبتي وررا ناي دحرت وقع ناي بادمي حيلومات أنكيروم مسيوم كساب إرترا زحمبس لوجيزي ملسي تتعبيلوهم أمونغو أم فنيتش الفتيرو هذا سيه زحج من صبرقتانات وصادق أن زخدو زلو مالتي سيه برها البرلمانت إرترا أتينا نتسلطان كنتيرو وساني حليفون كلو كدعوه بتراي للنيشن يلو كسيسوه معلج بزخونه إذا فلالي وهم معلج بستفلالي مقدي أبقى تسألتا شميتات أما أسرت من آتيوني رخابون نتاقر قدي فاقيدو معلج سيه قل ناتو أتحساسبا أبوشتي بعل صدقان زخيد دلو خوينو رخب اللخو معلج هجي ناي زوم كلتا فنجالات وياني بخمس خنريو نخيل كالي بهجي ناي تزبلنا يو نايك أدم حجن تايو إذا حيزناس كم هاجر موصي بحري حلينا كان عبل لنا خبز بلي بقاسو كرقا قاسي خلدو هذا بعقمه مش توا عقمه كلته بمسارتتي بأمريكا زمرح معراب نيجيبيا أبكرنا أفريقيا حايل إنها بزعبي حجون نساعد قوصات أروز زرح دم أمريكا أنت داري خايو يبكى الدوز لذي أب حلمي من بارم ذا سكفنا خوينو يسمع عني ذا سكفني حجي من يخاطب لوزي أبي أبتحت زخل متنا قلنا هاللون كله لك خمتم زحلفوا نجستات مفتحيو بحري إرترا محازي إلوس لزبقس نمحرهم يخون رمهم في اللايني whatever أكلات إثيوبيا كل جيزي أبحنقولهم زسرسقو قدايس لزخوانه أنت تحتواي أكل ناي تحبرة السب كسع كندزي تلقات تاريخ ناي إرتراني إثيوبيان زفلت لزي كوانه أنت إليتنا محراخ أبحنقولو نسلو حجخا هاي بحكي شيوط هاي بلسقنا خوينو يخيد سلزلو إذا كل شجراتهم اللو جن نحنا ني مدلعو من يقاتل له أبي شلل لنا يخن حلف أين خلنينا تحطو إذا كل جيزية دبلوماسي زي فلت نهزبنا أبو قاعد زد قعزر له ولدونا أبكند مهنات مكلخالنا هاجرو أمواتن بتتاننا مبرس ذلو كمي غيرنا تطاو كان بلون خيب وش تاو قداينا انت سريحنا طرحنا نتقدام او قدات كان نركبلو نخيل بوشتنا دمناجن كنقبر اين خيل لينا ስለዚህ ከመይል ናይና ወኽንበጽሕ ንኽእል እቲ ክንቃለሰሉ ዝግባአና እዚ ከይትግበር ይኸዓ እዚ ናይ ዘን ኩለን ፖለቲካ ውድባት
حلفنت كسكما اللون زبحال على حدا معلبي كبس حزي كعلا لزي ذلني رئيتو صباحون بحج تجراي بإثيوبيا زمسألنا زلوا بعبي إشجرات راح زي كونه صباحون من السودان دو مس جيبوتي دو نابله نابتز نبرو ريسايكل من داخونه كقصلنا زخ بيو كون زخل تخله زورو قد مفكوكا نهره إذا ويكاد تمليس كادي خاخن ليك زي تسوي أكان لا يا أنا حاسة توي كان ميت نهره سمع قان لا حنساب راح يكون بزح جديد تسوي أكان دحر بار مسمسة خنملسو إلنا حليفنا كام عليك مو زايد يجون الله كسافجي أوكي كتسل زوا خطلو هبو ترى لا كسر هو انا تا مجمر عبد الله نحطه قدام الزرابي الزخون تايبال عنتو بين تخلي ملكين انتو يا تمجلس خاصي ناي علامه في اللي يالنا تبل كان ناي علامه في اللي نابدي ناي ديسبورا دلنا ديو ويس مس اساسي مس إساس مالته إساس كابتي نهزب إرترا علامة استفلي اوكي يا أمبر أبدي أسفر زلنا علامة في اللي بلان أي بالكم thank you أما حاجة من تاكم سياسة مجمع نجار أبكينا عن توي بدعوة تاريخ قلنا زارب نيرنا تاريخ عدين قلنا بالنيرنا داويد لا حنسا سمعني حتصير دحريخة عقباز قلو الكويت دحريوت ريكردينج كتو كان أنا نوي حكيدنا حجة الناو حلقة نوي حكيدنا تابع زكاة تاريخ نحنا تنقصونا نعي من زورد نزلوا بعلا دي ولا بعلا تخلي الحلان اللي بكاني دحر داويد اوكي وتاريخ كنوكس ناجد النتيو تاريخ دماني سلمتاي ناتا تاريخ نوكس سلمتاي تمالي نلوم تولدا لوم دمان صح تولدا سلازخونه كل جزء كله أتابعنا خيطو كسنا من حزكين كيت كنا ناجد النت مهنا نخطف عناي مالتي نقبر دلنا نتكلمنا كالا تاي مسوخ بلا دخل اب إرترا زي تجبر نجر يلن زي تجبر نجر جن دي كله أي تسندن زي تسند يبزح حجي نتي تاريخ زغنجر كله جل سبعات والك سبعات بتاريخ تزارب كله كزاربو كله حلفنا تسكمهم تحتاتነት بزلو يزاربو تحتيتهم كان يتملسوا دراغص وطرحم دارم برسيل كايكون ززرب اذا خا تسند حجي كم دا مخشيد داويت دبلا ابو جراز ماچار جبر سلاسي عبي حاون دكتور فوتسوم لك خمزة داويت دبلا جبها نوتاغي وشتا فتيرا دبلا لك خما خبلني شحن شعات ميتن سبعان حمشن أبقال أهجراو باي تساتيفهم زنور سبعي حجي زوب سبعي جاتهم زي سنيدهم مود قون كله كالي الله أبتجاه كالي هجراو باي زنبر نبرات قدلتات قلملا كله علي لو من حجي خوصو قال أخوانا يدلين يعني بالكلام تايقال زي كوني يلو النسوم اللي هو تو حجي السيتات تاريخ الزسي ولا حجة أنا خبت عن تويز ولاد نور كنا بعد سلومون جلس بلكاسي أبو أنت بحاله مسلكم درعاية إنجركا زو علاقة إنكركا بحاله سيزي تاريخكو كبخومين تايبال بوز حتى لو تاريخ حزوم زحالو فلو كندي تاريخ زجور تاجو حتى لو دما تاريخ بصحفو زي كقالو حزوم مودلو له زيتات كل كنرهو كلنا خلنا جركاي تاريخ أب حد متصل زود غبالي سالسيتي كما تقدل أبناء ود ملكينا عنتوي تماعنا لا يسامع لا تايبال جن أنا حجوين قبل كاتدا أخويني بودوات وكاب من كسقاسات كم تدعى خاد بالكنا كم عناد بالكنا ناب
ንሓኻትኩም ናብ ንጋባ ምስ ካልኦት እንቅስቃሳት ገለ ትብል ኣለካ እሞ እዚታት ማ እዚ ነገር እዚ ክግበር ኣይከኣልን እዩ ኣና ክብለካ ክእል ምክንያት ክበካየ ግን ኣነ ዝመረፅኩ በቶም ዘይሕለሉ ንቑሓት መምሃራና ካድራት ብካድራት ባዕልካትኩም በብሓደ ብውድባት ከማን ኣይድልየናን ካድራት ኣብቶም ውድባት ተዕርዩ እስኻትኩም ኢኹም ንህዝቢ እተብርሁ እስኻትኩም ኢኹም ካድራት ሕጂ እንታይ ክበርጎሩ ብድልየትኩም ተስኡ ተፃዋውዑ ንራኸብና ትብሉሲ እስኻትኩም ሓደ ንድፊ ኣውፅኡልና ንሕና ከዓ ምሳኹም ኣለና ካድር መምህር እዩ መምህር ስለዝኾነ ንሱ ዝኾነ ነገር ከኣለ ዝኽእል ብካድራት ከረዳካ ሕጂ ንኣብነት እዚ ክፉት መኣዲ ዘተ ዝበሃል ወይ ኣሳላጥያ ኣካል ዝበሃል ኣሳላጥያ ኣካል ብሸውዓተ ሰብ ብሸውዓተ ምንቅስቃሳት ከም ተጀመረ ትፈልጥ ዶ እዞም ሸውዓተ ሓደ ካብኣቶም ንሕና ኢና ካልኣይ ከማን መዓል እንታይ ይበሃል በዓል ኣሚኖ ወይ ከዓ ሕዋር ዝተغيረ ግን ኣለዉ ዶ ሕጂ እሳቶም ኩሉ ግዜ እዚ ምንቅስቃሳት እዚ እንታይ ይበሃላት እዚ ኩሉ ግዜ ብዕላማ ተሰሚዑ ክብቅዕ ኣብ ኣሰራርሓ እንድሕር ክትዓጋገብ ዘይከኣል ዓብላልነት ክትገብር እንተደኣ ኮይኑ ግን ክሰርሕ ኣይትኽእል ኢኻ ካድራት ከምኡ የብልኩም ብንቕሓት ትራኸቡ ኢኹም ብታይ ይበሃል ኣብ ሕልናኹም ተመርኪዝኩም እኳ እቱቕ እንታይ ይበሃል ካድራት ተራኺብኩም ካድራት ተራኺብኩም ካብዛ ኩነታት እዚኣ ከተውፅኡና ትኽእሉ እስኻትኩም ኢኹም ባህላ እየ ተንኪ ወዲ ኣሎ ከምቲ ዝበልኮ ናብ ማዕፃዊ ክንወስዳ ብቐዳማይ ሲ ደጋጊምካ እንዲኻ ኣቕሪብካያ ካድር ትብሎስ መን እዩ ኢላ ሓቲተካ ንፁር መልሲ እውን ኣይሃብካንን ኣነ ግን እንታይ ኢለ እቶም ኣብ መሪሕነት ውድባት ዘለዉ ፖለቲካዊ ካድራት እዮም ብፍላይ ኣብ ዘለናዮ እዋን ኣብ ሜዳ ኮይኑ ፖለቲካዊ ካድር ወታደራዊ ካድር ዝምደበሉ ዘይኮነ እቶም ብፖለቲካዊ ዓቕምታቶም ብኣወዳድባ ናይ ኣወዳድባ ዓቕምታቶም ካብ ተመክሮ ዘጥረይዎን ፖለቲካዊ ንቕሓቶም ክብ ዝበለን ተባሂሉ ኣብ መሪሕነት ዝመፁ ካድራት እዮም ስለዚ እዚ እንድሕር ኮይኑ ተኽለ ዘቕረቦ ርኢቶ ከምቲ ዝበልኮ ክብለሉ ብንፁር ዳዊት እውን ዳዊት ፍሳይ እውን ኢሉ ድራፍት ጌርካ ተቕርቦ ንሕና ከዓ ንዕኡ ርኢና ዝድገፍ እንተኮይኑ ክሳዕ መወዳእታ ክሰርሓሉ ቅርብ እየ ዘበሎ ነጥቢ እዩ እሞ ክድውለሉ እየ በዚ ክንዓፅዋ ክድውለሉ እየ ዲስካስ ክንገብር ኢና ብሰፊሑ እንታይ ማለትካ እዩ ከመይ ክትግበር ይከኣል ዓቕምታትና እንታይ እዩ ናብ ገፅና ክንውጅሆ ኢና ዝብሉ ሕቶታት ኣልዒልና ክንዘራረብ ኢና ስለዝኾነ ክሳዕ ሽዑ ንፀበዮ ባህላየ ዕቑባት ጊ ሓፃር እንተልያትካ ብኣኻ ክንዛዝም ሰዓት ነዊሑ ስለ ዘሎ ምናልባት ዩቲዩብ ዘይክወስዶ ክእል እዩ ተኽለ መለክን ዝነበረ መሲልኒ እዎ ተኽለ ሓፋቢሉ ነይሩ ሓፃር እያ ጆሃር ሕራይ ተኽለ ኣነ ስታ ናይ ባድመ እያ መጀመርያ ምልሽ ክስታይለ ፅቡቅ ንሳ እታ ናይ ባድመ ኣጋጣሚ ኮይኑ ኣነ 80 ትውግእ ምስ ተጀመረ ንሳቶም ትኺሎም ባድመ እዮም ሒዞም ባድመ ሒዞም እቲ ሚሊሻ ወፂኡ ድሕሪኡ ሰራዊት መፂኡ ናይ ብሓቂ ሬሳ ብሬሳ ኮይኖም ኣብታ ታባብኣ ዘላ ብዙሓት እዮም ተቐቲሎም ወያነ መሊሳ ጀብሃ ሒዛታ ማለት እዩ ድሓር ግን ጀብሃ ምስ ወፀት ድማ ነፃ ኮይና ትኺሎም ድማ ናብኣ መፂኦም ሕጂ ንሓደ ዘመደ እዩ ኣብኡ ሓላፍነት ዝነበሮ ሓቲተዮ ንስኻትኩም ሲ
جبا حجاتو زنبرت مريت كله نا إرتراي نعنا مسوسعكم انتو حدا نت مريت تحز نيركم بعد ما هم يقركم تقدفوا لهم المسؤولكو ووق كجمر قربي تليفون يريد እቶም ናይ ሻዕብያ ውፅእ ይብልዎም እቲ ኣተማይን ወፅእ እናብሉ ክዋግኡ ቁርብ ተሪፎም ናብ ኢሳያስ ቴሌግራም ተገይሩ ግደፍሎም ዝበሎም ንሱ ኢሉ ግደፍሎም ዝድሓር ክንሪኦ ኢና ገለ ኢሉ 18 ኢልካ 17 ዝብላ ኩሉ ግዜ 17 ዓመት ኣብ ኢዶም እያ ኣትያ يحزنوا خايم نحنا ኣብ ሱዳን ተኣሲርና ከለና 9 ወርሒ ካብ ባድመ ዝመፅእ ተኣስረ ነይሩ ምሳና ይበኪ ነይሩ በቃ ትዝገበርዎም ምስኣተው ማለት እዩ ሕጂ ኣብታ ውግእ እንተመፂና ድማ እዛ ናይ ባድመ ውግእ ንብላ ሕጂ ኣብ ኣዝወዓለ ተዛሪብ እዩ በዚ ዩቲብ ይርከብ እዩ ኣብ ገሊኡ ኣነ ኢሉ እቲ መጀመርያ መሪሐ ዝኸድኩ ባድመ ኢሉ ሓደ ወታደር ኣይረኸብናን ክሳብ ራማዲ ገለ በፂሕና ኢሉ ሕጂ ተኻልኣይ ትሕቶ እንታይ እያ እቶም ተቐቲሎም ዝበሃሉ በዓል መን እዮም ዝፈልጥ ሰብ ኣሎ ሕሽመት ኣለኩም መን ኣነ ሰሚዐ ይፈልጥ እከለ ኣብኡ ተቐቲሎም ዝበሃል ሓወልትም ተሰርሓሎም ነይሩ የለን እምበር ሓሶት እዩ የለን ሓሶት እዩ ባዕሉ ዝፈጠራ ከይድና ኢሉካ ትወዲ ሓደ ሰብ ሲእና ኣብቲ ባድመ ኢሉ ሓሊፍና ክሳብ ራማ በፂሕና እዩ ካብዚ ንላዕሊ እንታይ ደሊ ሕጂ ኣዳም ማለት ብዓይኑ ዝርአ ምስክር እዩ ድሓር ሰብ ሰሚዐ ኣይፈልጥን እምበር ኩሉ ግዜ ብስእሊ ምርአናዮም ነርና ብዝኡ ተቐትለ ተባሂሎም ንፕሮፓጋንዳ ከማን እቶም ኣብኡ እንትዝቕተሉ ማለት ድሕሪኡ እታ ናይ መጀመርያ ውግእ ምስ መፀ ዝበልክኹም እታ ዝወፁላ ሃሪሞም ኢብራሂም መሓመድ ዓሊ መሪሕ ስለ ዝነበረ ክፍሊ ሙዚቃ ሒዝካ ኺድ ኢልኒ ክፍሊ ሙዚቃ ሒዘ ኸይደ ባድመ ንዖም ኣሕሊፈዮም ድሓር ኣርኪብዮም መልኣከ ተኽለ ድማ መፂሱ መልኣከ ተኽለ ድማ መፂኡ ሙሉእ ለይቲ ሓዲሮም ብጓይላን ብገለን ኣብ መወዳእታ እሱ ዝገበረሎም ዘረባ ግን ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ገሊፆ ነቲ ኩነታት ኣብዚ ቦታ ትቅመጡ ኤርትራውያን ትግራዎትን ካልኦት ክትህልው ትኽእሉ ኢኹም ብሰላም ትነብሩ ነርኩም ሕጂውን ከም ቀደምኩም ብሰላም ነበሩ ኢሉ ገዲፍዎም ደምዲሙ ተዛሪቦም ፅቡቅ ዘረባ እዩ ተዛሪቡ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ባድመ ኮነ ኢሉ ዝገደፈሉ እዩ እዚ ትብሎ ዘለካ ካርታ እዚ ዝርኢኻዮ ምናልባት በታ ናይ ባድመ ተሰማሚዖም ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ንሳስ ክትረኽብዋ ከም ኢልዎም ነይሩ ክኸውን ይኽእል እዩ ንምንታይ ንሳቶም ከምናቶም እዮም ኣትዮም ሒዞማ ንሕና ምስ ወፃእና ማለት እዩ እንተ ምስ ጀብሃ ከምቲ ቅድም ተጠቐሶ ስምምዕ ተገይሩ ንስኻትኩም ባድመ ትብሉ ኣለኹም ንሕና ንብል ኣለና ሕጂ ናይ ሓባር ፀላኢ ኣለና ደርጊ ንዕኡ ነውፅእ ድሕሪኡ ዓለም ይፈርደና እዚኣ እታ መጨረሻ መወዳእታ ዝተበፅሐት ምስ ጀብሃ ዓለም ይፈርደና ንሕና ኣይኮናን እቲ ዶብ ሰሪዕናዮ ዝሰርሕዎ ኣለዉ ስለዚ ብከምዚኣ ሓሊፋ ነይራ እዚኣ ንኸብርየ ካልእ ብዙሕ ክብላ ይደልን እየ ምናልባት እቲ ድኽመት ናይ ጀብሃ ብዝምልከት ሓቂ እዩ እቲ ድኽመት ዝነበረ ይሕዝነካ ሓፃር ገብራዶ ወስኸልካ ጀብሃሲ ከም መሪሕነት ነዚ ኢሳያስ ዝብሎ ዝነበረ ኣብ ግምት ኣትያ ተዳልያ ዘይምፅናሓ ንሳ ሓስያትና ንሳታ ወስኸል ኦኬ ታንኪዩ ተኽለ ኣብ ቅድሚና ምቕባዝ ግን መዛዘምን ምኻደይ ናብ ገነት ክሓልፍ ገነት ንቅድም ኳዕ ድሓን መፃእኪ ገፅ ክርኢኽና ነርኪ ግን ክትዛረብ ኸ ኣይፈተንክን ስለዚ ተላለየና ሞሪኢቶ እንተለኪ ከሃብና ሃሎ ስማዕ ኣሎ ድምፅኺ ሕጂ ስማዕ ኣሎ ፅቡቅ ኣሎ ንፁር እወ ክዛረብ ደይከኣልኩ እንታይ መስለካ እቲ ድለዓል ንድሎ ነገራት ብዙሕ ናይ ታሪክ ዘለዎ ብዙሕ እስኻትኩም ትፈልጥዎ
ناتاتكم من تأشمو انت يربحال تمكرو experience كلا ملا سلازي خونا كبيدو سلازي بين كم تجمرو مجمرة يو عارفي دياتي نحن سلازي رمبيا كتلاك الكون دحراي دما مستردأني دما بي كم انتي كم تقللو خل دلهم انتي كم تزاتو دلهم كبيدو سلازي بو مكنياتي قريتا That's okay. أبي خزر لها جنة. هلو. بزح يسمعنا نالو أو أبي درو خزر لخي كابي خي عتيقي. أبي عدت أمتي أبي عدت أمتي. سويدن أو شويدن سويدن. يا أوكي. أمسكهم لنا اللهم مالتي شويدن طوين سلازي هو بزعبا سويدن ون بزعكن حتى كينا بزخونة إذا كلهم ما بزتريهم زلخي اليوم كاب أوروبا جرمن سويدن سويسرلاند اليوم كاخل أمريكا اليوم كاب كندا يوم سلازخونة مس بزحات إرتاو بيتسب إخاءاتي قيمة مالتي ስለዚ يا ሓቂ ኺ ክብድ ዝበለ ኣርእስታት እዩ እቲ ዋና ዓላማ ግን ነዚ ወሪዱና ዘሎ ሽግር ብኸመይ ንወፆ ዝብል ስለ ዝኾነ ከዓ ሎሚ ድሕሪ ኩሉ እቲ ይኽተእ ከምቲ ዝሰምዐ ፀናሕኪ ሓደ መገዲ ሓድሽ ኣሳታፊ ዝኾነ ክንሕንፅፅ ይግባእ ተባሂሉ ንዝመፅእ ዘሎ ሰሙን ተቐዲምናሉ ክንፀንሕ ኣብ ዝብል በፂሕና ኣለና ንሕጂ ትዕዝብትኺ ክትብና እንተደሊኺ ክትብና ትኽእል ኢኺ ማለት እዩ ዘይዕግበኪ ነገር እንተነይሩውን ብትብዓት እዝን እዝን ኣይዓገበንን ክትብልና ትኽእሊ ምክንያቱ ቅሉዕ መድረኽ ኢና ነካይድ ዘለና ብዝተረፈ መፅእ ዘሎ ሰሙን ኣይትፈለየና ክብለክ ጥራሕ ዝደልኽ እንዳኽወስኺ ከዓ ትመፅእ ምስቲ ዝቐረበ ሓሳብ ብጣዕሚ ሰማምዐ እቲ ወዲ መለክን ዝበሉ እሞ ብደንቢ ቀሪቡ ኩሉ ሰብ ሓሳቡ ክህበሉ ዝተባሃለ ብጣዕሚ ፅቡቅ እዩ ኣብኡ ድማ ክንሳተፍ ክፍተን እየ ማለት እዩ ይቐኒልና ገነት ኣውባዝ ግን ኣይ መወዳእታን ሓፂር ድሕሪ ዕፃውና ክንዛረብ ንኽእል ኢና ብርሃነ ደረጃ ቆሪብካ ዲኻ ፖለቲካ ኣብዚኣ ገይሩ መምህር ሰማዓካ ኣለኹ ቀፅል ክልተ ሰብ ከይጠቐስካዮም ሓሊፍካ ከይተቋየቑ ከለዉ ኣይጠቐስካዮምን ክኽሪ እዮም መን ዋዕ ዳዊት ፍስሃየን ያሲን ዑስማንን ኣበይ ከም ዘለዎ ከይጠቐስካ ሓሊፍካ እኮ ዳዊት ፍስሃየ ከዋግዓና ሓዲሩ ኦኬይ ኣነ እንታይ ክብል ደልየ ሓደ ያሲን ዑስማን ከዓ ሪፁ ይብልና እንዲ ሓንተ ወይ እምበር ሜዳ ንዑ እዩ እታ ሃገሮም ኣበይ እዩ እየ ዝብለካ ዘሎ ኣይፈልጥ ሃገሮም ፀዊዕካ እሞ ኦኬ ድሓን ወዲ እሞ ይነግሩኻ ኖ ድሓን ባዕለይ ዘይነግረሎም ስቕም ተበሉ ዓዲ እንግሊዝ መሰልንዕ ሰብ ያሲን ዑስማን ድሓን ቀፅል ዳዊት እንታይ ክብል ደልየ እታ ዳዊት ዘለዓላ ሕቶ ኣገዳሲት ሕቶ እያ ብዛዕባ ናይ ዶብሲ ኢሳያስ ብምህላው ጥራሕ ዘይኮነስ ናይ ኢትዮጵያውያን ህርፋን ካብ መጠን ላዕሊ ዝርአ ዝበሎ ሓቂ እዩ ክሳብ ሕጂ እውን ቅንዕና ይሃልዎ ከልዕልዎ ይስማዕ እዩ ማለት እዩ እቲ ሕቶ ምተረፈ ዶ ኣይምተረፈን ዘረባዚ ኣይፈልጥን ግን ከዓ ካብ እንዳርጋቸው ፅጌ ዝበሎ ዘረባ ተበጊስና ኤርትራውያን ክፍለይ ድልየት ኣይነበሮምን
ወያነ ይሰጉይዎም ምስኦም ክወዳደሩ ስለዘይክእሉ ስለዝሰጎግዎም የሜ ካብ ኢትዮጵያ ተፈልዮም እምበር ምፍላይ ድልየት ኣይነበሮምን ዝብል ዘረባ ተዛሪቡ ኣብ ዩቲዩብ ኣሎ ክርከብ ይከኣል እዩ እዚ ከዓ ስቂሉ ዝብሎ እውን ኣይመስለንን ካብ ኢሳያስ ይኹን ወይ ወከልቲ ኢሳያስ ዝተባሃሎ ዘረባ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ሓደ እዚ ካብ ኣምሓራ ዝቐርብ እዩ ካልእ እቲ ናይ እዚ ነቲ ናይ ኣምሓራ ድሌት ነዚ ኩሉ ሽግር ዘምፃልና እምበር ወያነ እዩ ተባሂሉ ንሳቶም እውን ብጣዕሚ ብዘገርም መልክዕም ናይ ባሕሪ ዘልዕሉ ማለት እዩ ስለዚ ኢሳያስ ኣብዚ ገለ ናይ ኮምፕሊኬሽን ኣሎ ካልእ ለንቅነ ከማን ከይተረፈ I think ገለ ድራር ዝበሃል ወዲ ወያነ ወላ ሓንቲ ኮንትሪቢሽን ኣይነበራን ኣብዚ ከምዚ ትገብሮ ነገር ምስኣነት እያ ነቲ ናይ ኤርትራ ነፃነት ተቐቢላቶ ዝብል ዘረባ እውን ነይሩ ስለዚ ታሪክ እንድሕሪ ኮይኑ እቲ ሓቂ ዝኾነ ከም ዘለዎ ምግላፁ ኣገዳስነት ነይርዎ ስለዚ እዚ ናይ በዓል ኢሳያስ ፕሮፓጋንዳ ነቲ ዓንተቦይ ከማን መምህር ዝጠቐስካዮ እታ ናይ መጨረሻ ክወሩ ክንሕዛ ኢና ንኤርትራ ክብሉ ከለዉ መለስ እዩ ጠጠው ኣቢልዎም ካብ ሕጂ እንድሓር ኢንተርናሽናል ሎው ዝዳንየና ክበሃል ከሎ እታ ናይ ኤርትራዊ ለኸ ምህላውካ እምበኣር እዩ ዝኩሉ ትገብር ዘለካ ኢሎም ኣብ ምድፍፋር ደረጃ እውን ተበፂሖም ዕልዋ ክገብረሉ እውን ፈተነ ከም ዝነበረ ሕጂ ዝያዳ ሓበሬታታት ይወፅእ ኣሎ ማለት እዩ ካብኡ ቀፂሉ ንሳቶም ሕጂ እቶም መለስ ተቃለሶም ስየ ጻድቃን ተወልደ ዕውር ገብሩ ኣስራት ዘለዎም እዮም ማለት ገብሩ ኣስራት እውን እንታይ ከም ዝበለ ኣብ መጽሓፉ ሪኢኹሞ ትኾኑ ተጋጊና ኢና ናይ ታሪክ ጌጋ ጌርና ኢና ዝብል ማለት ስለዚ እዚ በብግዚኡ ሕጂ እውን እንተኾነ ጻድቃን ዝኩሉ ዝገብሮ ዘሎ ቃልሲ ናብ ታሽሙ ኸይዱ ተዓሰብ ትብል ጉዳይ ኣብ ዝሓንጎል ሒዙ ዝኸይድ ዘሎ እዩ ድሓር ከዓ ሓላፊ ናይ ትግራይ ጥራሕ ዘይኮነስ ናይ ሙሉእ ኢትዮጵያ ክኸውን ድልየት ዘለዎ ባእታ ኮይኑ እዩ ዝንቀሳቐስ ዘሎ ትርክቡ ምስ ኣሜሪካ ገለ እንተሪእካ እውን ኣብዚ ዝኸይድ እዩ ማለት እዩ ስለዚ እንታይ ዘመልክተካ እዚ ወላ እዚ እኳ ገለገለ ነቲ ናይ ምትሕርራቕ ጉዳይ ይሃልዎ እምበር ምእንቲ ባሕሪ ኣነ ናተይ እምነት እዩ ኢትዮጵያውያን ንኤርትራ ክወሩ ከም ምዃኖም ጥራሕ ኣነ ዛዕግ ክወሩ ምዃኑ ስለዚ ኣነ ብፍፁም ስኽፍ ኣይብለንን እዩ ንሳቶም ኣይወሩን እዮም ኢለ ምክንያት ክህበሉ ኣይክእልን እዩ እቲ ጥሙሕ ኣለዎም ንሕና ከዓ እዝን ካልእ ካብኡ ንላዕሊ ቀይሕ ባሕሪ ዶብ ናይ ቀይሕ ባሕሪ ገምገም ብምህላውና ዝመፁና ሓደጋታት እውን ንምክልኻል ካብ መጠን ንላዕሊ ሓድነትናን ሓይልና ብሓደ ክንእክብን ዘገድደና ኩነታት እዩ ማለት እዩ ሂስቶሪካሊ ግን ኣነ ዕድል እንተረኺብኩም እታ ውሳኔ ናይ የመንን ናይ ኤርትራን ዘላ ኣንብብዋ ኣብኡ እቶም ጠባቃታት ክማጎቱ ከለዉ የመን ኩሎም ናይ ቀደም መን እዩ ሼክ ገለ መራሒ ዝነበረሉ ገለ መለ እንዳበሉ ከምፅኡ ከለዉ ናይ ኢትዮጵያ ሓንቲ ወረቐት ብጣስ ወረቐት እውን ኣይተረኸበትን ኢትዮጵያ ተቆፃፀሮ ከም ዝነበረት ዘመልክት ብዘይካ ድሕሪ ፌደሬሽን ወላ ጣልያን እውን እንተኾነ ብዙሕ እንታይ ሽሙ ኣይገበሮን ሰርፕራይዚንግሊ እቲ መሬት ናይ ባሕሪ ብምሉእ ኣብ ትሕቲ ናይ ቱርኪ እዩ ነይሩ ክሳብ 1923-27 ስምምዕ ምስ ኣብቲ ቀዳማይ ውግእ ዓለም ስምምዕ ገይራ ገዲፈ ኣለኹ ትሕዝተይ ዝበለቶ ኣብ ትሕቲ ቱርኪ ከም ዝነበረ እዩ ዝገልጽ ማለት ስለዚ ቱርኪ ከዓ መዓስ ከም ዝመፀት ነቲ ገማግም ባሕሪ ከም ዝሓዘቶ 1557 ዝመፀት ክሳብ ዝኩሉ ግዜ እዚ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ብታሪክ የብሎምን ኣብኡ ማለት እዩ
اتا خحوسوا زدلي زلو تا ممهر زبلكايا تግራይ ኢልካ ምስ ኤርትራ ሓዊስካ ገለ ዝብልዋ ዘለው ትግራይ ካ ኢሎም ዝፅውዕዎ ንኩሉ ዓባይ ትግራይ ገለ ዝብልዎ እዚ እቲ ቻሌንጅ ንኤርትራውያን ተዓንተበይ ክተቕሶ ፀናሕኩ እቲ ታሪክ ናይ ኤርትራውያን ናይ ማንም ከይገደፍካ ማለት እዩ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ካብ ነዊሕ ጀሚሩ ዝነበረ ታሪኹ ፅሒፍካ ብሓደ ክተምፅኦ ኣለካ and I am sure ነዚ ክሌም ናይ ኣብይ ኣብዚ እዋን ዘምፅኦ ዘሎ ኢኮኖሚካሊ ፖለቲካሊ ሂስቶሪካሊ ገለ እናበለ ዝገልፆ እሞ ከዓ ፓርላማናቱ ብዕሊ ዝኣወጆ የጀማ ዓዚ ብጣዕሚ ኣገዳሲ ብዕሊ ኣውጅዎ ኣይሰሓቦን ከዓ ብዕሊ ስቂሉ ብኢንተርቪው ክኸይድ ኣይክእልን ኣብ ፓርላማናቱ ዝሃቦ መግለፂ ስለዚ ብጣዕሚ ኣሰካፊ ኩነታት ኮይኑ እዩ ንዓይ ዝረአየኒ እዚ እውን ሓደ ካብቲ ነጥቢ ደጊመ ክብሎ ብሓደ ሰሚርና ክንገጥሞ ዘለና ጉዳይ ኢለ ዝሓስብ ግን ንሕና ዝጎድለና ነገር ኣሎ ክሊር ክንገብሮ ኣለና ብሓሶት ዝተሰርሐ ታሪክ እዩ ንዓና ዘኹነና ዘሎ ሮማን ኢምፓየር ሙሉእ ኤውሮፓ ኦልሞስት ክሳብ ሚድል ኢስት ይገዝእ ነይሩ ሮማ ግን ሎሚ ናተይ ግዝኣት እዚ ኢላ ክትሓትት ኣይርአናን ስለዚ ኣክሱማይት ኢምፓየር ክሳበይ ነይሩ ብዘይ የገድስ ኣብ ዘመን ኢምፓየር ነይሩ ግን ከዓ ካብ 8-9 ክፍለ ዘመን ጀሚሩ ኣክሱማይት ኢምፓየር ጠፊ ኩልና ኣብቲ ታሪክ ናይ ኢትዮጵያውያን ተማሃርናዮ ዛጉዌ ዝበሃል መፅኡ ድሕሪ እዩ ሰሎሞኒክ ናይን ኢሎም ኢንቨንት ገይሮም ኣብ 13th century ዝጀመርዎ ኢንቨንሽን ተመሊሱ እዚ ትወለዶ ምስ ናይ ሳባን ምስ ናይ ሰሎሞን ኣዛሚዶም እዮም ዘየሎ ፅውፅዋ ኣምፅኦም ክዛረቡ ዝደልዩ ዘለዉ ማለት እዩ ስለዚ ንሕና እዚ ብጣዕሚ ኣገዳሲ ነገር ስለ ዝኾነ እዚ ሞጎት እዚ እውን ንሕና ክንገጥመሉ ዘለና እዩ ንኣብነት ኣብ ኤርትራ ኣነ ሕጂ ዝረኸብክዎ ሓደ ሓጋይ እንሪች ሓጋይ ዝበሃል ዛዕባ ባዮግራፊ ናይ ኣሉላ ዝፀሓፈ ሰብኣይ ሕጂ ግሬተር ትግራይ ኢሉ ዝፀሓፋ መፅሓፍ ኣላ ኣብኣ እንታይ ዝብል in 1557 ተኣሽሙ ምስ ሓዙ ዓሰብ ምስ ሓዙ ካብኡ ንድሓር ን30 ዓመት እዮም ተዋጊኦም ሙሉእ ቁፅፅር ክገብሩ ከበሳ ኤርትራ ማለት ባሕረ ነጋሲ ዝበሃል ክሕዙ 30 ዓመት ተዋጊኦም ሓይሊ ካብ ኣብ የመን ዝነበረ ናቶም እንዳምፁ 30 ዓመት ከም ዝተዋጊኡ ዝገልፅ ኣብ መወዳእታ እውን እቲ ባሕረ ነጋሲ ኢሳቅ ንብሎት ናይ መወዳእታ ባሕረ ነጋሲ ምስ ተሸገርዎ እቶም ነጋውስ ናይ ኣቢሲንያ ኢትዮጵያ ኣይብላኒ ኣቢሲንያ ኢትዮጵያ ትማሊ ዝመፅእ ምስኦም ምስቲ ናይ ቱርኪ ተሰማሚዑ ኣብዚ ቆላ ቴምበን እዮም ተራኺቦም ውግእ ገይሮም ክልቲኦም ኣብኡ ተቐቲሎም ማለት እዩ this was in 1578 እዚኦም ተቐቲሎም እንደገና ከይዱ መናሽማ ኣጥፊዋ ማለት እዩ ንድዋርባ ካብኡ ንድሓሪው ዛቱ ብሕጊ እንዳባዶ ገልብለ ነብሱ ከም መሓድር ዝተረፈት ህዝብና ማለት እዩ ስለዚ ድሕሩ ዝመፀ ናይ ዘመነ መሳፍንቲ ናይ ገለመለ ዝበሃል ነገራት ኣሎ ግን ንሶም ወሪሮም ዘሚቶም ይምክዱ ነይሮም ስለዚ ንሕና ኣብዚ እውን ብጣዕሚ ፌይል ንገብር ስለ ዘለና ብመፅሓፍቲ ደረጃ ይትረፍ ብዲስካሽን መልክዕ ብግሩፕ ቻፕተር እንዳተማቐልካ ብስርዓት ንህዝብካ ክትነግርን ንዓለም ክትነግርን የድልየና ማለት ኣነ ሕሎ ቀኒለይ thank you good information ኣብቲ ዛዕባ ናይ ህወሓት ክንዘራረብ ከለና እታ ኣብ 85 ፅሒፎም ዘውፅዋ ፈላለያና ምስ ሰውራ ኤርትራ ትብል ክልቲኦም ኣኼባ ገይሮም ስትራቴጂካሊ ዘይሰማምዑ ምዃኖም ኣብ ዝወሰንሉ ግዜ እዮም ኣውፅኦም ዋላ እኳ ድሕሪኡ ኣብዚ ኩሉ እንተብፅሑና እንታይ እዮም ዝብሉ ግን ኣብ ወያኔ ብታ ፅሑፎም
ثورة إرترا كابي نابي يا تبلتاني هو ثورة إرترا كابي نابي حجي انتلياتكم منبوبة نزباو جنبار بمنتهى أمس قلتو نزباو جنبار إرترا نس خساعة توص زكالس وتدراوي ودبنبر نهزبي إرترا هزباوي منجست يختخللو أي كإلين يعني أنا فلطاني so كانت تححزون دحر كويننا بزوح نيتي جريتي زرلو نجر إيو استراتيجيكالي زفعل عليهم نجارات انتايو اكشوالي تملي كمان ريفايس كيبرال لني كابتي دحار ابورران ارتفيشال هاريمو منالو قتيلو منالو زبلو نجر بملعب زبلو جميرو للعالم متفاق واحات زبقسو إساس انتا علامة سلزلو نابي بغينو دوب معرف زي كونس بغينو دوب ذات أمتو مخنيات انتا ينزبل كنريو يخللنا مالتي سلزخونا نايلومي أخيبانا أبزي لاني زارو نعم حتى يا لاني نوداينا برهاني حتى ترى جزاهم حيسكم ما تخطوا حتى مغن الزارب عندنا دحان تحت حزنا يا أخي كيدنا حتى ترى حيسكم ما تخطوا دحري ريكوردينج مع صاو كو خصوصا مو تجرايز بحال بوتاسي تجرايز بحال كم أوراجا ووردا I don't know كاب معاشي تفتيرو تجرايز بحال جيو يعني تجراي نبل وهوعات نبل وإيه وإيه أجر تكوني نبل وإستاد كله نزار ولا ندينا كله جزء جن كاب معاشي هذا تجراي بحال فينيمنا وسع زي حتى دي خلاهم كنت حتى دي نودو بس يعني راتا عند حتى anyways نايلومي وقعنا عبدي فتصم كبرن سواعتنا زخروم كا أبلبنا ينبر